consacrer les pompes. Bon, un problème l'hydraulique dans un réseau hydraulique, شنو كيكون مطلوب منا؟ C'est-à-dire ملي كتكون عندنا واحد لا كوندويت فحال هكا كيكون واحد لو فلويد كونفيني ا لانتيريور داكشي علاش ديجا تما ايكولمون اون شارج اللي كتكون واحد لا بريسيون لداخل اللي كبيره بزاف على لا بريسيون اتموسفيريك لو طرافاي دوموندي اننا نقلبوا على هاد لا بريسيون اللي كاينه لداخل ديال لي كوندويت بون وحاجه اخرى خصنا باغ اكزومبل الا بغينا الاليمونتي ولا الاليمونتي واحد لا سورس ان فلويد هنا لوكا ديالنا في الهيدروليك هو لو خصنا نعرفوا داك لو ديبي اللي خصو يكون عندنا في لا كونسوم في البوان دو كونسوماسيون دونك خصنا نقلبوا على هاد لي ديبي في لي كوندويت اي دو ميم خصنا نقلبوا على لي بيرت دو شارج في لي كوندويت اللي عندنا في الريزو علاش افان دو بوفوار ديمونسيوني داك الريزو هيدروليك C'est-à-dire que nous devons alimenter un point de consommation, nous devons une telle pression et nous devons le débit précis. Donc, déjà, je n'ai pas de la charge. La charge, c'est une accumulation de trois types d'énergie. D'abord, l'énergie potentielle, elle est représentée par l'altitude des particules de fluide, Z, plus l'énergie du ou la générée par les forces de pression, les représenter bleu terme P sur rho G, plus l'énergie cinétique, les représenter bien sûr la vitesse carrée sur rho G, plutôt 2G. Bon, ben les pertes de charge. Ben, les pertes de charge, il faut savoir d'abord qu'il y a deux types de pertes de charge. Il y a les types les pertes de charge linéaires, c'est-à-dire qu'elles sont tout au long de la conduite. Elles dépendent de la longueur. On a généré par les frottements des particules de fluide elles-mêmes entre les particules et avec, entre les particules et les parois de la conduite. Ou qu'il y a le deuxième type, mais qu'elles sont tout au long de la conduite, ou qu'elles sont des points singuliers. C'est-à-dire, soit il y a un changement de section, soit rétrécissement ou là élargissement, ou là il y a un changement de direction, il y a un changement de coude, etc. Nous avons les pertes de charge linéaire. Il faut savoir qu'il y a trois formules. Pour la première formule, il y a beaucoup les examens, les shifts, pour le moment, il y a une formule qui est la formule de Hazen-Williams. Il y a 1,218, 10 à la puissance 10, fois la longueur de la conduite, fois le débit qui est dessus de la conduite, à la puissance 1,85, sur C à la puissance 1,85, fois le diamètre de la conduite, à la puissance 4,9. غير وكان هنايا في هاد لا فورمول ديال هازن ويليامز يلفو فيغ اتونسيون هنايا لا لونغور ديال لا كوندويت راه كتكون بالمتر بالنسبه للديامتر راه كيكون بالمليمتر راه كيتعطى بالمليمتر عندكم تقلبوه للمتر راه كيبقى بالمليمتر في لا فورمول ديال هازن ويليامز وبالنسبه لو ديبي راه كيكون بالليتر بار سكوند وبالنسبه لهاد ديلتا اش اللي كتخرج لنا في الاخر راه كتكون بالمتر دونك كما قلت لكم لا لونغور ديال لا كوندويت راه كتكون بالمتر diamètre là, qui est le millimètre ou bien c'est le débit qui est le litre par seconde ou had c quand on dit le coefficient des pertes de charge de Hazen-Williams ou là qui est la rugosité soit le coefficient de Hazen-Williams ou le rugosité c c'est la formule qui est utilisée beaucoup et qui est utilisée les examens soit qui est سواء ما كتعطى سواء كتعطى في الاول ديال البروبليم وكاينين دي زيكزامان اللي ما تعطاتش في الاول دونك ديجا بويسكو لي دوكيومون سون اوتوريزي راه تقدروا هادي المهم تقيدوها في البلاصه وديوها معاكم بالنسبه للفورمول الثانيه الفورمول دو دارسي اللي هي دلتا اش ايغال لاندا فوا لا لونغور ديال لا كوندويت sur le diamètre, fois la vitesse carrée du fluide, sur 2G. Bensbel, hnaïa la longueur, là, hier, le mètre, hnaïa le diamètre, le mètre, ça, quoi, pour la vitesse, c'est mètre par seconde. Et on a qui connaît, on a un problème, on a déterminé, on a de l'endroit.
اللي كتسمى كوفيسيون دو بيرت دو شارج دو ويسبر. كيفاش كنقلبوا عليها؟ هاد لاندا ديبون دو نومبر دو رينولدز، حيت كما كتعرفوا النومبر ديال رينولدز هو اللي كيديتيرميني لنا لو ريجيم ديال ليكولمون، سواء لامينير سواء توربولون. دونك اول ايتاب الى بغينا نديتيرمينيو هاد لاندا كنحسبوا النومبر دو رينولدز اللي كيساوي لينا رو فوا في فوا لو ديامتر سور فيسكوزيتي سينيماتيك. الى لقينا هاد ار او رينولدز صغر من 2000 سيتادير بلي الريجيم لامينير، دونك لاندا شحال كتساوي؟ كتساوي 64 على نومبر دو رينولدز. سينو الى كانت كبيره راه كيكون عندنا واحد لو ريجيم توربولون، سيتادير كتكون عندنا واحد واحد لا غروندور اللي كتزاد عندنا اللي كتسمى الريغوزيتي. دونك باش نلقاو هاد لاندا سواء كنخدمو هاد لا فورمول ديال كولبروك اللي ما كنستعملوهاش حنايا بزاف بيسكو لا ريزولوسيون ديالها كتحتاج دي ميثود نيميريك ديال نيوتن ايتترا، ولكن باش كنخدمو حنايا كنخدمو سورتو بواحد لا ميثود غرافيك دياغرام ديال مودي. نبارطاجي معكم دياغرام ديال مودي باش تعرفوا دو كو جو بارل. دونك هنايا كتعطي لي ديجا كما قلت لكم كنحسبوا لو نومبر دو رينولدز ها هو اللي كيكون في لاكس دي زابسيس. هنايا كتكون ديك كتكون ديك الريغوزيتي ريلاتيف ديجا كتكون معطيه. دونك سكي في كنديروا لانترسيكسيون انت رينولدز وهادي والريغوزيتي ريلاتيف ابري كنديروا كنلقاو داك لو بوين وكنديروا لانترسيكسيون على هاد لاكس اللي كاين اغوش وهنايا كاينه ديك لاندا. واش سي كلير لا ميثود؟ وي مانال وي سي بون. لا مانال ما فهمتش انا عافاك سي بون. دابا هنايا كيكون عندك كما قلت لكم كنحسبوا النومبر دو رينولدز. وي ما فهمتش لا ميثود ما فهمتش صراحه لا ميثود غرافيك. ما فهمتهاش. لا صافي سي بون نشرح لك. دابا كنحسبوا النومبر دو رينولدز بهاد لا فورمول اللي عندنا رو فوا في فوا ديامتر سوغ لا فيسكوزيتي سينيماتيك. هادي مزيان ياك؟ مزيان. هاديك كنمشيو كنقلبوا على باغ اكزومبل عندنا هنا 36000 كنقلبوا على في هاد لاكس ديال رينولدز على هاد لا فالور كنلقاوها مزيان بالنسبه لل ريغوزيتي ريلاتيف. الريغوزيتي كتعطي لنا والديامتر بيان سور راه كيتعطي لنا. دونك كنقلبوا على هنايا مثلا الا عطاتنا 0 باغ اكزومبل 0.0015 راه كنمشيو لهاد لاكس اللي فيه ريغوزيتي ريلاتيف اللي مكتوبه فيه ريغوزيتي ريلاتيف وكنقلبوا على لا فالور اللي خرجت لنا ياك. كيكونوا هما سو فورم ديال لي كوب. كنمشيو كنقلبوا لانترسيكسيون ديال هادي ديال رينولدز اللي لقينا مع هاد لا كورب ديال الريغوزيتي ريلاتيف. مانا واش هاد لا ريغوزيتي ريلاتيف هي ديك نيو كيعطيو لنا في لي دوني ولا؟ وي وي كتعطى. دونك فهاد لانترسيكسيون كنحاول دابا نديرو لا بروجيكسيون على هاد لاكس اللي مكتوبه فيه لاندا اللي كاين اغوش. صافي مفهوم شكرا. فهمتي من هنا كنقراو لاندا. فهمت صافي شكرا. سي بون كنمشيو لا سويت. المهم هادشي اللي كاين في لا دوزيام فورمول. دونك بور لو مومون شفنا الفورمول ديال هازن ويليامز وشفنا الفورمول ديال دارسي كما قلت لكم هادي اللي كتستعمل بزاف بزاف في لي زيكزام. بالنسبه لا ثوازيام فورمول هادي ما الى حد الان مازال ما تلاقيت شي اكزام خدموا فيه هادي، ولكن بيسكو تعطات في الكور قلت سيميون نعطيها لكم تانا. دونك دلتا اش كتساوي لا فيتيس كاري سور كا كاري فوا الغايون على بويسونس 4/3. ولكن ردوا البال هاد الغايون راه سي الغايون هيدروليك سي تاجيغ لا سورفاس ديال اللي عامره بداك لو فلويد سور لو بيريميتر ديال لا كوندويت. صافي بالنسبه لهاد كا راه سي تشين كونستانت
Il s'écrit sous forme C carré sur le rayon hydraulique à la puissance 1 sixième. Ou c'est le coefficient de Chesi. Ou c'est il s'écrit sous la forme 87 sur 1 plus m sur racine de r. كما قلت لكم راه هاد الفورمول ديال المانين ما كتعطاش بزاف. دابا شنو درنا؟ درنا غير لي فاليس كي لي فورمول اللي كنستعملو pour calculer les pertes de charge linéaires, c'est-à-dire les calculs tout au long de la conduite. قلنا كاينين 3 فورمول ديال هازن ويليامز ديال دارسي وديال مانين. وكنعاود نركز على واحد لو بوين سيل فو بلي بالنسبه لا فورمول ديال هازن ويليامز. ردوا البال راه ال بالمتر دي في راه بالليتر بار سكوند وبالنسبه للديامتر راه كيكون بالمليمتر مليمتر. ندوزو دابا لي بيرت دو شارج سانغولير كيما قلت لكم راه كتكون دول واحد لي شونجمون ديال شونجمون دو سيكسيون سي سادير ريتريسيسمون ولا الارجيسمون ou là qu'est-ce qu'on il a changé la direction ou la forme la formule des pertes de charge il s'écrit sous la forme delta h égale à cette rugosité fois la vitesse carrée sur 2g ou cette le coefficient de cette pertes de charge là il dépend de la géométrie de la conduite il est quand maintenant par exemple un élargissement راه كتكتب بواحد لا فورم الا كان pardon الا كان rétrécissement راه كتكتب بواحد لا فورم و pour les examens راه ما كنعتبروا في لا plupart ديال les examens اللي شفت دابا كي il considère les pertes de charge singulière négligeables كينيجليجيوهم. دابا مزيان شفنا لي فورمول باش نحسبوا لي بيرت دو شارج. نشوفوا دابا كيفاش غنستعملوا هاد لي فورمول في ان ريزو هيدروليك. نبداو بواحد لو ريزو سامبل بور لو مومون. هادشي اللي قبل مزيان سي كلير. وي سي كلير. وي مانا سي كلير. وي كلير كلير سي بون. بور لو بروميي مونتاج مونتاج سامبل ان سيري واحد لا كونديت عندنا بلوتو دو كونديت ان سيري وحده لاصقه في الاخر. الا كان عندنا اون سيري راه كتكون عندنا واحد الحاجه كيكون الديبي اللي دايز هنا هو الديبي اللي دايز هنا حيت اون فان دو كونت حيت في الهيدروليك كنقلبوا يدوز عندنا كيكون عندنا لو ميم ديبي هذاك اللي كنخرج من هذا الريزيرفوار يكون هو الديبي اللي عندنا في الكونسوماسيون. مزيان بالنسبه لي بيرت دو شارج bah bien sûr qui m'a dit comme il dépend de la longueur de la conduite donc les pertes de charge de le réseau de camel on voit les pertes liées à 9 C1 ou quand ils doivent aller les pertes liées à 9 C2 la conduite C2 voilà qui n'a jamais été sauvé il a pris en considération les pertes singulières les qui n'ont jamais soit là rétrécissement ou la route هنا في الشانجمون ديال الديريكسيون هنا فين كيكونوا لي بيرت سانغولير سيتادير كيكونوا في دي بوين بارتيكولي في لي كوندويت. مزيان دونك نعقلوا على هادو الا كان اون سيري فكيكون عندنا ايغاليتي ديال ديبي وبالنسبه لي شارج راه كتكون لي شارج كتساوي لا سوم ديال لي بيرت دي شارج كتساوي لا سوم دي دو بيرت دو شارج اللي كاينين في شاك كوندويت. هادشي بحال الالكترونيك الا اعتبرنا دي بي هو الكورون سيتادير الكورون اللي دايز هنا هو نفس اللي دايز هنا وبالنسبه لديتا اش نعتبروه هو هي لا طونسيون من هنا لهنا راه هي لا طونسيون اللي كاين هنا زائد الطونسيون اللي كاين هنا سيتادير لي بيغ دي شارج اللي كاين هنا زائد لي بيغ دي شارج اللي كاين هنايا. بالنسبه كيفاش كنيفاليو هاد دلتا اش كيفاش كنحسبوا دلتا اش كنمشيو كنخدموا البيرنولي انتر ا اي بي ياك بيرنولي شنو كيقول لينا لا شارج اللي كانت عندنا في هذا لو بوين اش ان هي لا شارج اللي ولات عندنا اللي لقيناها حنايا في لو بوين بي
وكنزيدوا عليها دوك لي بيرت اللي كاينين سيتادير لا شارج كتنقص ا كوز ديال هاد لي بيرت اللي كاينين هنا داكشي علاش كنديروا اش ا كتساوي اش بي لا شارج اللي عندنا في بي بلس لا بيرت دي شارج اللي كانوا عندنا في هاد لا كوندويت 1 بلس لا كوندويت 2 مزيان دونك بور اش ا شحال كتساوي كتساوي كما قلت لكم لا شارج هي لاكوميلاسيون ديال انرجي بوتونسييل بلس انرجي دو او فورس دو بريسيون بلس الانرجي ديال سينيتيك لي ريبريزونتي في كاري سور 2 جي كاولينا دو ميم بور بي بلس دلتا اش غير هنايا بور سامبليفي لو كالكول كناخدو هاد الريزيرفوار دو ديامتر كبير بزاف سكي في شنو ديك لا فارياسيون ديال لا ديال لا هوتور ملي كيهبط لينا لو فلويد ملي كينقص ديك لا فارياسيون كتكون صغيره بزاف دوكو دوك لا فيتيس ديال لو فلويد فهاد لا سورفاس كنعتبروها زيرو نول دونك كنعتبرو لا فيتيس على سورفاس ديال لي ريزيرفوار اي لي نول ياك اي بوغ لا بريسيون فلا سورفاس راه هي لا بريسيون اتموسفيريك Donc, la pression atmosphérique est une Pour la vitesse, on a une nulle du fait que le réservoir a un diamètre qui est plus Donc, le calcul, il y a le delta H, qui est le ZA moins ZB. Donc, il y a le delta H. Déjà, les altitudes, par rapport au niveau de mer. On a le delta H. دابا حتى لهنا مزيان هذاك من الوقت ديالك علاش لي فيتيس سون نول لي فيتيس سون نول الا كان تخيلي مع داك الديامتر ديال الريزيرفوار كبير بزاف فهمتي دونك باغ اكزومبل الا كان واحد لي كولمون بلاتي الا كان واحد لي كولمون من هنا الا نقص هنا بواحد شويه دوك الديامتر اكوز ديال داك الديامتر اللي كبير بزاف ما كنحسوش بزاف بديك لا فارياسيون ديال ما كنحسوش بزاف بديك لا فارياسيون ديال لا هوتور وداك الماء ديجا ما كايناش واحد لا فورس اللي كتجينيري واحد الموفمون ديالو دوكو كنعتبروا لا فيتيس ديالو اي لي نول صافي مفهومة منال شكرا مزيان سيبا عافاك منال وهداك لو تيرم لاخر علاش حيدنا ما فهمتش داك هذا لاخر هذا كيتحسب لينا مع هذا انا ايغاليتي فهمتي حيت كما قلت لكم لا بريسيون في لا سيرفاس ديال لي ريزيرفوار راه كتكون ايغال لا بريسيون اتموسفيريك مزيان صافي مزيان صافي سيبا دونك دابا راه حسبنا الديلتا اش حسبنا لي بيرت اللي كاينين هنا فهاد توت لون ديال هاد لا كوندويت دونك كيبقى لينا لو ديبي حيت كما قلت لكم في لي بروبليم ديال هيدروليك خصنا نحسبوا جوج د الحوايج لي بيرت دو شارج و لي ديبي لي دازين في لي كوندويت منال مزيان وي منال ديك ديال طاش واش زعما هي لا سوم ديال لي شارج لينير و لينير لامينير و سينغولير ديال طاش وي انا ما نيجليجيناش داك لي بيرت سينغولير لا لا صافي صافي هنا كتساوي لا سوم ديال لي شارج صافي صافي شكرا سي بون حيت كيما قلت لك هنايا لا شارج اللي كاينه في ا كتساوي لنا لا شارج اللي غتولي عندنا في بي اللي تلاقينا حنايا في بي وكننقصوا منها لا سوم ديال هاد لي شارج كاملين اللي كاينين في الوسط فهمتي حنا هنا ما بريسيزيناش واش ايل ساجي دو بيرت دو شارج لينيير ولا سانغولير سي بون وي صافي شكرا ما نقدرش نحسبوا هاد الداتا اش بالذيك الفورمول الاولى اللي كنت عطيتينا غير خصك دي بي حيت الا شفتي هنايا في الاول هنايا راه غير خصك دي بي ولكن هاد الداتا اش اللي لقينا راه غنستعملوها بوغ تروفي هاد لو دي بي اللي عندنا صافي سي بون دونك كيما قلت لكم بالنسبه للكره كنخرجوها من يا ربي من لي فورمول اللي كنت عطيت لكم في الاول هذا بالنسبه للمونتاج الاول
بالنسبه للمونتاج الثاني الا كان عندنا اون باراليل، دونك مونتاج اون باراليل كيكون عندنا باغ اكزومبل الا خدينا 3 كوندويت اون باراليل كيكون عندنا هنايا. باغ كونطخ ماشي بحال اون سيري كيكون عندنا دلتا اش اللي كيكونوا ايغو، سيتاجير لي بيرت دو شارج كيكونوا ايغال في لي 3 كوندويت، دلتا اش 1 كتساوي دلتا اش 2 كتساوي دلتا اش 3. كيما قلت لكم بحال الالكترونيك كيكون عندنا لا طونسيون في لا كوندويت الاولى كتساوي لا طونسيون في لا كوندويت الثانيه كتساوي لا طونسيون في لا كوندويت الثالثه. بور لي دي بي راه باينه كان لوجيكمون راه اللي دايز من هنا راه كيساوي هاد لاصوم ديال هادو كو 1 بلس كو 2 بلس كو 3 وبيان سور كيعاودوا يتجمعوا هنايا وكتعطينا هاد كو 5 ولا كو سورتي كتساوي لنا كو ديال لونتري ديبي ديال السورتي كيساوي ديبي ديال لونتري. مزيان بالنسبه لا ميثود دو ريزولوشن كي كنديروها هادشي الا ما تعطاتش لينا هاد اش ا و اش بي، الا تعطات لينا اش ا و اش بي راه يل سوفي دو فير لا ديفيرونس ديال اش كتساوي اش ا مو اش بي بار ان كالكول ديريكت وكتخرج لينا وكيخرج لينا الريزولتا. سينو الا ما كانش هاد اش ا و اش بي كونو، ولكن واحد الحاجه دائما اللي كتكون كونو اللي هي هاد ديبي دونتري. دونك كي كدير لا ميثود ديال ريزولوشن باش نحلو هاد البروبليم ضروري خصنا نديرو واحد ليستيماسيون حيت لي دوني عندنا ناقصين. شنو كنستيميو؟ وحده من هادو من هاد لي كوندويت اي وحده خديناها باغ اكزومبل كناخدو كيو 1 هادي اول ايطاب كنديرو ليستيماسيون ديال كيو 1 كناخدوها باغ اكزومبل كيو او على 3 نعتبرو ان هذا كياخد ان تيير ديال ديبي دونتري. عندنا كيو 1 وكنمشيو كنحسبو دلتا اش 1 باش كنحسبوها بدوك لي فورمول اللي عطيت في الاول حيت الا رديتو الباب كما قلت لكم دلتا اش ليك اون فوا كيكون عندنا ديبي فكنقدروا نحسبو دلتا اش لي بيرت دو شارج. علاش؟ حيت هاد ال كتعطى ديبون ديال سي لي لاجيومتري ديال الكوندويت ال كتعطى دي كتعطى هاد الكوفيسيون ديال هازن ويليامز راه كيتعطى. دونك كيبقى لك انت غير هاد الديبي تحسبو سي بون. نرجعو عاوتاني قلنا استيمينا كو 1 كنكالكوليو دلتا اش 1 بواحد من لي فورمول اللي عطيت في الاول. من بعد كنخدمو هاد لا بروبريتي سي كو الا عندنا واحد دي كوندويت باراليل راه لي بيرت دو شارج كيكونوا ايغال سي تادير دلتا اش 1 دلتا اش 2 دلتا اش 3. دونك هكا شنو كيبقى لينا نحسبو؟ ديجا حسبنا كو 1 درنا ليه ليستيماسيون دلتا اش 1 حسبناه وباغ هاد لي ليغاليتي راه لقينا دابا دلتا اش 2 دلتا اش 3 ولكن كيبقى لينا هاد الديبي اللي دايز في 2 والديبي اللي دايز في 3. كنخدمو عاوتاني لي فورمول ديال لي بيغ دو شارج بويسكو عندنا دلتا اش 2 راه اون بو كالكولي هاد ديبي 2 الا عندنا دلتا اش 3 راه بيان سور نقدروا نحسبوا ديبي 3. هنا كنكونوا حسبنا كو 1 حسبنا كو 2 حسبنا كو 3 حسبنا لي عندك واحد لا كاستيون علاش كي دابا دانا شتا هي كي اونطري على 3 بحال كو 1 شنو هي قلت لك علاش كي 2 ماشي حتى هي تكون الكو ديال لونطري على 3 حتى كو 3 حيت ديجا هادي درناها استيماسيون ديال وحده فيهم غير باش نبداو الكالكول وهادي راه ماشي بالضروره تكون صحيحه غير دابا غنفيريفيو صافي غير كنسوبوزي وحده فيهم غير اللي تعاوننا باش نحسبو سينو راه اون بي با كالكولي لي ديبي سوا لي ديبي سوا لي بيرت دو شارج. مزيان صافي سي بون. دونك هنايا كنرجعو للفيريفيكاسيون في الاول كنت قلت لكم هاد الديبي دونتري كيساوي هاد لاصوم ديال لي ديبي في لي 3 كوندويت ياك كنحاولو نشوفو واش هادي سي فيريفي كنحسبو لاصوم ديال هاد لي ديبي الا لقيناه سي لا كونديسيون اي فيريفي سي تاجير هاد الديبي دونتري ايغال ا كو 1 بلس كو 2 بلس كو 3 دونك غادي ديك ليستيماسيون اللي كنا درنا في الاول راه صحيحه سي تاجير راه كو 1 سي افيكتيفمون ايغال ا كو دونتري
sur 3. Il a mal qu'une, c'est-à-dire c'est une bonne approximation, ou qu'on a fait le calcul. Donc, il a donné le sahih, il a donné le travail demandé. Dans le deuxième cas, la condition, c'est-à-dire conservation des débits, n'est pas vérifiée. Fait le cas, nous qu'on dit, dès que l'approximation est galta, l'ikhdina fl'oul. Walakin chnou kannakhdouha? Had la procédure kattgoul lik khoud wahed QI prime, par exemple wahed Q1 prime, li kaysawi li non? Dak Q1 li khdina li estimina fl'oul, ou kan divisé fois ala Q1 plus Q2 plus Q3, ou kan darbou le débit de l'entrée. Alach kandirou had l'estimation tania? Bach il a donné les sommes de l'homme. Il a tabana dire que 1, que 1 prime, plus que 2 prime, plus que 3 prime. Alors, vous allez comme Hneyeshan, que 1, plus que 2, plus que 3, sur que 1, plus que 2, plus que 3, les catégories 1, fois que E, c'est-à-dire, dès que la somme de QI prime, Katsawilina, effectivement, débit d'entrée. C'est-à-dire, là, effectivement, qu'il y a dans la conservation de charge. Donc, Chiresh, Kandero a de l'approximation de Tania. نعاود كنعاودو نستيميو بويسكو ليستيماسيون الاولى كانت عندنا غلطه كنعاودو نديرو اون اوتر استيماسيون اللي هي باغ اكزومبل الا خدينا كو 1 بريم كيساوي كو 1 سور كو 1 بلس كو 2 بلس كو 3 فوا كو دونتري اي دو ميم كنديروها كو 2 بريم وكنديروها كو 3 بريم سي بون دونك هنايا كنكونو حسبنا لي ديبي درنا ليستيماسيون دابا ديال لي 3 دي بي كنمشيو كنحسبو لي بيرت دو كنكالكوليو لي بيرت دو شارج دابري لي فورمول ديال سوا ديال هازن ويليامز سوا ديال دارسي ولكن كنخدمو لا فورمول سيفون كنخدمو لا فورمول ديال هازن ويليامز لي كنكونو حسبنا ديال دوك لي دلتا اش اي كنمشيو دابا نفيريفي واش هاد ليغاليتي ديال لي بيرت دو شارج واش عندنا فيريفي ولا لا الا كانت عندنا فيريفي on va arrêter le calcul. Il a ma kanch adna vérifie ra hadchi donc had les approximations li dna ra khatin donc kan'aoudou la procédure men loul aoutani c'est-à-dire kan estimer kan'aoudou estimer que 1 walakin had le mra que 1 kan'akhdou had que 1 prime li hsebna f la dernière itération. ولكن هنا فزاكيتي با علاش حيت في لا بوبار ديال ملي كتعطى بهاد هاد البروبليم كنديروا كتعطاو لا بروميير استيم ايتيراسيون كتعطيك بيان سور شي حاجه اللي واحد لابروكسيماسيون اللي غلطه ابري ملي كتعوض لي كيو اي بهاد لا فورمول راه كتعطيك دلتا اش 1 كتساوي لنا تقريبا دلتا اش 2 دلتا اش 3 اي اون فافوار في الاخر واحد ليكزامبل اللي كيتريتي هاد هاد المونتاج اي فوزالي فوار بلي لا بروميير ايتيراسيون ما كتعطيناش لا بون ابروكسيماسيون ولكن لا دوزيام ايتيراسيون كتعطينا هاد ليغاليتي سي بون امانه واش هداك دلتا اش اي واش كنحسبوها بداك كيو اي بريم جديد ولا كيفاش هادي هذاك بي غير نسيت ما درت هنا بريم باش كنحسبوها بهال بهاد كيو اي بريم اللي خدينا اللي خدينا بدوك لي كيو اي اللي اصلا حسبنا في الاول ياك فوالا مزيان دونك هذا هو المونتاج الثاني اللي عندنا بالنسبه للمونتاج الثالث ملي كيكون عندنا واحد لونو سيتادير كيكون واحد الريزيرفوار كي اليمونتي لينا دي زوتر ريزيرفوار انا في هذا لو كو كي عندنا ار 1 كي اليمونتي ار 2 لو ار 3 مزيان هنايا باش نديرو الكالكول راه خصنا ضروري انترودويو اش اي سيتادير نيستيميو نيفو دينيرجي في هاد لونو اش اي ليستيماسيون اللي كنديرو هنايا شنو هي كناخدوها هي لا صوم ديال لي زالتيتود ديال هاد لي ريزيرفوار وكنقسموها على لو نومبر ديال لي ريزيرفوار لا صوم ديال زد 1 بلس زد 2 بلس زد 3 وكنقسموها على لو نومبر شحال من ريزيرفوار عندنا 3 ريزيرفوار كنديروه هنايا هادي هي ليستيماسيون اللي كنديرو الاش اي حيت الا ما عندناش اش اي
ما يمكنش نديرو كالكول، ما يمكنش نحسبو سوا كيو 1 سوا كيو 2 سوا كيو 3، ما يمكنش نحسبو لي بيرت دو شارج لي كونديت. سي بون، ديما لي بروبليم ديال لي هيدروليك يل سو باز سور نديرو واحد ليستيماسيون. نتي حيت كيكونوا لي دوني ناقصين سكي في بور بوفوار ريزودغ لو بروبليم يل فو ضروري نيستيميو واحد لا غوندور. هنايا كنيستيميو، عقلوا عليها، الا كان عندنا واحد لو نو راه كنيستيميو لو نيفو دينيرجي دو شارج فهاد لو نو، سيتادير اش اي، وكناخذو هو لا سوم، كنشوفو لي زالتيتود اللي عندنا، لا سوم دي زالتيتود، وكنقسموها على لو نومبر ديال لي ريزيرفوار. ابري ملي كنحسبو هاد اش اي، ديجا كما قلت لكم اش 1 راه يمكن نحسبوها بلا ميثود ديريكت اللي هي زد اي زد 1 باغ اكزومبل بلس بي اتموسفيريك سو روجي بلس لا فيتيس كاري سور دو جي. كما قلت لكم لا فيتيس على السيرفاس ديال واحد الريزيرفوار راه الي نول، كونسيديري نول. دونك بور ايفولوي لي بيرت دو شارج فهاد لا كوندويت راه كنديرو اش ا موان اش اي. سي بون، دونك بور كالكولي هاد لي دلتا اش اي راه كنديرو زد. علاش درت هنا بلوز او موان؟ حيت هنا في لوكال الاول راه عندنا اش ا النيفو دينيرجي، هنايا في ال ا راه كبر من النيفو دينيرجي في اش اي، فهمتي؟ حيت اش ا كيساوي لي بيرت اللي عندنا هنايا في لا كوندويت الاولى، عاد كنزيدو عليها الاش اي اللي لقينا اللي تلاقينا حنايا في هاد لون. دونك داكشي علاش هنا كيكون عندنا واش بلوس ولا موان، كيكون بلوس حيت كتكون اش ا اللي هي هادي، نعوضو هنا زد 1 زد ا بلوس بي اتموسفيريك سو روجي موان اش اي. دونك ها حنا لقينا دلتا اش 1. بالنسبه لدلتا اش 2 شنو كتكون عندنا؟ غتكون عندنا اش اي وكنقصو منها اش 2، حيت هاد النيفو دينيرجي هنا لو عنده واحد لينيرجي كبيره على لينيرجي اللي عنده هنايا، حيت ديجا فهاد لا كوندويت ملي داز من هاد لا كوندويت راه ضيع واحد البورسونتاج ديال لينيرجي اللي كانت عنده. دونك هنا كنديرو اش اي موان اش 2، سيتادير بحال الا درتي هنايا باش ترجع لك اش اي موان اش 2 غدير هنا غير واحد موان، وكتبقى لك زد 2 بلس بي اتموسفيريك سو روجي موان اش اي. بحال هكا راه تقدر تحسب غير بهذا الكالكول ديريكت، غتحسب كيو 1 غتحسب دلتا اش 1 غتحسب دلتا اش 2 وغتحسب دلتا اش 3. عندنا لي بيرت دو شارج، دونك دابخي عاوتاني لي فورمول اللي كنا شفنا في الاول راه نقدروا نحسبوا لي دي بي. بحال هكا كنكونوا حسبنا لي دي بي، ولكن هادشي كامل راه ال سي بازي على واحد لابروكسيماسيون اللي درنا في الاول ديال دلتا ديال الاش اي. دونك بور فيريفي واش ديك لي ليستيماسيون اي بون ولا لا، كنشوفو كنديرو فيريفي لي كونديسيون دو كونسيرفاسيون دي بي، سيتادير فهاد لو نو دي بي اللي داخل كيساوي لا سوم ديال لي دي بي اللي خارج. دونك كيو 1 خصو يساوي لينا نورمالمون كيو 2 بلس كيو 3. كنمشيو كنشوفو سي لا كونديسيون اي فيريفي، دونك راه دونك درنا لا بون ابروكسيماسيون ولا استيماسيون دو اش اي، وكنحبسوا الحساب. دونك داكشي اللي درنا في الاول هو هذاك، حسبنا كاع الترافاي دوموندي افيكتوي صافي. الا كان كيو 1 لقيناه كبر من كيو 2 بلس كيو 3 راه هاد سني باز اون بون استيماسيون ديال اش، وكنحاول اوغمونتيو اش وكنعاودو عاوتاني الحساب. كان اوغمونتيو اش بواحد لو بورسونتاج سواء ب 10% سواء المهم كان فاريوها بتيل فاسون تكون اش 1 تكون كبر من اش اللي كانت قبل. الا كانت كيو 1 صغر من كيو 2 بلس كيو 3 راه خصنا نصغرو اش. صافي هادشي اللي كاين في هاد لا ميثود. الا عندنا واحد لو نو دونك خصنا نيستيميو نيفو دينيرجي اش اي، باش نيستيميو شنو كنديرو؟ لا سوم ديال لي زالتيتود سور لو نومبر ديال ريزيرفوار زد 1 بلس زد 2 بلس زد 3 سور 3. ابري عندنا اش هنا وعندنا اش هنا، نقدروا نديروا لا ديفيرونس باش نحسبوا دلتا اش. كنحسبوا دلتا اش 1 لا فورمول دو هازن ويليامز غنخرجوا كيو 1 دو ميم. بوغ هنا عندنا اش عندنا اش 2 عندنا اش اي
la forme de Hasn-Williams quand on sort Q2, ou de même pour 3. Après, je ne sais pas si l'estimation de l'eau est correcte ou pas, je peux vérifier, il a vérifié la loi de conservation de débit, c'est-à-dire que 1 est égal à Q2 plus que 3. Il a vérifié bien, sinon, on va essayer de changer la HE. Comment on va changer, ça dépend. Il a quand Q1 qui est plus que 2 plus que 3, il a quand Q1 qui est plus que 3, il a quand Q2 plus que 3, il a quand plutôt H. هذه هي لا ميثود الا كان عندنا واحد لولو سي بون واش واش كنهبطوها بان مثلا بواحد الفالور الياتوار هنايا صراحه ما عطيناش ميم في الكور ما تعطاتش واحد زعما كومون فاريي هاد لو اش ولكن انا جو بروبوز مثلا تفاريها بواحد 10% ولا 20% من لا فالور اللي كانت عندك قبل صافي صافي شوف كدير 0 1 ولا 1 1 فوا ملي كان ملي كيطلبوا منك مثلا طلعها كدير 1 كدير اش بريم كتساوي لنا 1.1 فوا اش فهمتي هنا بحال زدتي طلعتيها ب 10% ولا باش تنقصها ضربها في 0.1 كتنقص من هذاك 0.1 صافي سي بون اما باش نقول لك واحد زعما بشحال تنقصها بشحال تنقصها ميم حتى انا ما عارفاش بشحال كينقصها فهمتي غير كندير بواحد لو بورسونتاج باش ندير عاوتاني ليستيماسيون ونعاود الكالكول مزيان مزيان سي بون ندوزو دابا لواحد الغيزو واحد اخر هذا شويه كومبليكي جوبونس ما عرفتوش جوبونس با واش يتحط في ليكزام ولا شي حاجه مي غنتريتيه معاكم هذا غيزو غاميفي سي تاجي كيكون بحال الشجره كيكون بزاف ديال لينو انت كيكون عندنا واحد لو بوين دو برودكسيون وكيخصنا نوصلوا الماء لدي بوين دو كونسوماسيون هنايا الا كان هاد النيفو اش اي اش او كونو ولا كان هاد دي بي كونو هذا نقدروا نحسبوا نديروا كالكول ديريكت ونحسبوا هاد لي اش اللي كاينين في هاد لينو ابري كنديروا الديفيرونس ديال لي شارج ديال اش وكيخرج لينا لي شارج لي بيرت دو شارج ولكن الا هنا الا ما كانش الا كان هاد كيو 1 ان كونو سي تاجي ما عطياش لنا عندنا غير هادي دائما كتكون كونو إلا كانت عندنا هادي انكوني راه كنديروا هاد لا بروسيدور دونك شحال كيكون عندنا من انكوني كيكون عندنا ويز انكوني شحال من ديبي كاين 1 2 3 4 5 6 7 8 دونك وي ديبي خصنا نعرفوهم دونك خصنا ويز انكوني دونك خصنا ويز ايكواسيون ويت ايكواسيون باش نلقاو باش نديروا الريزوليسيون ديال السيستم بالنسبه لي ايكواسيون منين كنجيبوهم كنخدموا لي زيكواسيون دو كونسيرفاسيون دو ديبي هادي دو 1 سيتادير في كاع لي نو خص ليكواسيون دو كونسيرفاسيون دو ديبي تكون عندنا فيريفي سيتادير كو 1 كتساوي كو 2 بلس كو 3 هنا كو 2 كتساوي كو 4 بلس دي بي 5 بلس دي بي 6 ايتترا و دي ميم بور هاد لو نو اللي كاين هنايا بالنسبه ليكواسيون الثانيه لي زيكواسيون الاخرين كنشوفوا لي زيكواسيون دو برنولي لي هما شنو باغ اكزومبل هنايا كنشوفو كنطبقو ليكواسيون دو برنولي من لو بوين دو برودكسيون اللي كاين في هاد ليكستريميتي غوش تال بوين اللي كاين في ليكستريميتي دووات اللي كيتسمى بوين دو كونسوماسيون دونك هنا شحال من ايكواسيون دو برنولي غتكون عندنا تكون عندنا من اونتر لولا اونتر زيرو اونتر او اي ا ثانيه اونتر او اي بي ثالثه اونتر او اي سي الرابعه والخامسه دونك غيكون عندنا خمسة ديال لي زيكواسيون ديال برنولي وبالنسبه للكونسيرفاسيون شحال من ايكواسيون دو كونسيرفاسيون دي في سا ديبون شحال من نوع عندنا دونك 1 2 3 دونك 3 ديال الكونسيرفاسيون دي بي بلس 5 ديال ايكواسيون دو برنولي راه كتعطينا 8 ديال لي زيكواسيون دوك لو سيستيم ديالنا نقدروا نحلوه مزيان راه لي دابا نحطوا هاد لي زيكواسيون دونك اش 0 هاد النيفو ديال الانرجي اللي كاين عندنا الشارج اللي كاين هنايا الا نقصنا منها لي شارج لا شارج لي تلاقينا حنايا في الكونسوماسيون راه غتساوي لنا لي بيرت دو شارج اللي كاينه في هاد لا كوندويت
زائد لي بيرت دو شارج اللي كاينه في هاد لا كوندويت زائد لي بيرت دو شارج اللي كاينه في هاد لا كوندويت سي تادير اش 0 مو اش 1 كتساوي دلتا اش 1 بلس دلتا اش 2 بلس دلتا اش 4 دو ميم اونتر عاوتاني 0 اونتر او بلوتو اي بي راه كتعطينا دلتا اش 1 بلس دلتا اش 2 بلس دلتا اش 5 هكا كامل حتى كنوصلوا اونتر باردون entre O et E. Qu'est-ce que H O moins H E. Qu'est-ce que ça delta H1. Heya. Delta H1 moins delta H3. Heya. Moins delta H8. Heya. Mizien. Ou quand nous disons les équations de conservation de débit. Conservation de débit. Le point loul. Q1 moins Q2 moins Q3. Qu'est-ce que ça veut dire 0. Q2 moins Q4 moins Q5 moins Q6, qu'est-ce que ça 0. Ou Q3 moins Q5, Q7 moins Q8, qu'est-ce que ça 0. Ou mehed. Yek. Hna ya wahed la remarque, mais si je me prête à l'con, taf l'chorin, ra had delta H, I, ra on peut l'écrire sous forme alpha I fois QI à la puissance N moins 1 fois QI. Chna hiya N à la puissance N. هي ال ديبون ديال لا فورمول يوتيليزي باغ اكزومبل نمشيو لا فورمول اللي كان اللي قلت لكم كنخدموها بزاف ديال هازن ويليامز فين هي فوالا هاد ان شحال كتساوي ان كتساوي 1.85 فهمتي وهادي كامله كنحطوها كنسميوها الفا اي دونك دلتا اش نقدروا نحسبوها الفا اي فوا كيو على بويسونس ان ou là q à la puissance n moins 1 fois q donc n moins 1 plus 1 c'est n c'est bon donc had delta h i نقدروا هاد le terme كامل qui dépend de la géométrie de la conduite نسميوه alpha i alpha ديال ديك la conduite i on نضربو في الديبي اللي دايز ديك la conduite i وبالنسبه لهاد n راه سا ديبون la formule utilisée إلا كان هازن ويليامز راه كتساوي 1.85 سي بون دونك غير هادشي هاد لي كريتور باش تعاوننا كنستعملوها بزاف باش تعاوننا باش نكالكوليو نديرو لا ريزولوشن ديال ديك لا ماتريس دونك هنايا هادي باش نبدلوها لواحد لي كريتور ماتريسيال خصو في هاد لي دلتا اش اي يبان لينا الديبي يبان لينا كيو اي باش يبان لينا كنحولوه لديك الكتابه اللي قلت لكم الفا اي فوا كيو اي فهمتي دونك كنكتبوها لي الفا اي فوا كيو اي ان على بويسونس موان 1 فوا كيو اي هذه كما قلت لكم هاد ان بالنسبه للفورمول ديال هازن ويليامز كتساوي 1.85 ابري هاد لا ماتريس كنسميوها اش وهنا كتبقى لينا واحد لا ماتريس اس ولا الفا كيكون كيكونوا فيها هاد لي الفا اي فوا كيو اي فوا هاد يا ربي فوا واحد لا ماتريس واحد لا ماتريس كولون واحد الفيكتور كولون اللي كيكونوا فيه كيو 1 جوسكا كيو ان وباش نديرو جو بونس فا ما بغيتش ندلفكم بهاد لا ميثود هادي ما كتطلبش بزاف في لا ريزولوشن ما كتكونش مطلوبه منا لا ريزولوشن ديالها ميم في داك البروبليم اللي كنخدم معانا البروف راه جوست في الاول كنعطانا في الاول كنعطانا كيو 1 قال لينا حسبوا لي دي بي كاملين ولي بيرت دو شارج كما قلت لكم الا كان عندنا كيو 1 كيو 1 معطيه راه اون بو كالكولي هاد النيفو دو شارج من هنا ديال هاد لو بوين ابري غنديروا لا ديفيرونس باش نخرجوا من هنا اي دو ميم كنباركوريو هاد الريزو كامل وبالنسبه لا كيسيون الثانيه كانت الا ما عندناش هاد كيو 1 دوني شنو غنديروا دونك il suffit اننا نديرو لا ديسكريبسيون كما قلت لكم هنايا لا ديسكريبسيون ديال هاد لا ميثود صافي ما كتطلبش منا الريزوليسيون سي بون سي بون ما انا عافاك الا عاودي كيفاش غادي نحلو البروبليم الا كان الا كانت كيو ا معطيه الا كان كيو ا معطيه دونك هاد اش 0 شحال كيساوي قلنا هنايا كيكون معطيك ديجا واحد الغيزيرفوار ياك واحد
واحد الريزرفوار اللي كيالمونتي لينا هاد لي بوين دو كونسوماسيون ياك دونك اش فهاد لو بوين ديال الريزرفوار شحال كيساوي هو زيد 1 لي زيد قلت لكم راه دائما كيكونوا معطيين لي زالتيتود كيكونوا معطيين دونك زيد 1 بلس بي اتموسفيريك سور روجي بلس لا فيتيس ديك لا سيرفاس ديال لا سيرفاس ديال الريزرفوار اللي كتكون كتساوي كتكون نول فهمتي دونك راك اش 0 راه عندك بالنسبه للكيو 1 اللي كيكون عندك كيو 1 كتخدم لا فورمول ديال هازن ويليامز كتخرج دلتا اش 1 مزيان وي عندك دلتا اش 1 عندك اش 0 اش 0 شحال كتساوي كتساوي هاد اش اللي كاين في هاد لونو بلس دلتا اش 1 عندك دلتا اش 1 وعندك اش 0 وي دونك كتخرج هاد النيفو د شارج اللي كاين في هاد لو بون مزيان وي صافي مرال وي دابا هنايا قلنا ملي نطبقوا هاد العلاقه ديال لي شارج ديال لي شارج البار دو شارج قلنا غادي نديرو ديال هازن ويليامز ياك ايه ولكن دابا هذاك كما تقال في الاول بلي هذاك ديال 13 غير لينيير زعما غير لي بار دو شارج لينيير قلنا في الاول بلي راه اللي فهمتي زعما هذاك ديال 13 زعما هي لا سوم ديال لينيير مع سانغولير زعما واش انا نيجلجينا السانغولير هنايا حيت ديجا غادي بواحد لي فرونسي بلي سورتو في لي زيكزام سانغولير كيتعتبر كيعتبروهم نيجليجاب فهمتي سينو الا كانوا سانغولير راه كنزيدوهم صافي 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 واش فهاد لو كا كتكون فيتاس نول فاش الا كان عندنا ريزيرفوار اما فهاد لينو راه ما عارفينش شحال كتساوي الفيتيس الفيتيس كتساوي سميتها دي بي اللي دايز من هنا دي بي سور لا سيكسيون حيت دي بي سور لا سيكسيون كيعطيك الفيتيس دي بي ديجا كيساوي لا سيكسيون فوا الفيتيس صافي شكرا سي بون مزيان نشوفو دابا الى عندنا واحد لوريزو ماي هنا شفنا واحد لوريزو اللي فيه بزاف ديال لينو دابا نشوفوا الا كان عندنا واحد لو ريزو اللي فيه بزاف ديال لي ماي بالنسبه لي لي زيبوتيز اللي كناخذو الا كانوا عندنا بزاف ديال لي ماي بالنسبه الا كان عندنا واحد لونو راه لا سوم الجبريك ديال لي كيو لا سوم ديال لي كيو ديال يا ربي ديال لي ديبي كتكون نول سيتادير دي بي اللي داخل هنا كيساوي موان دي بي اللي سي 1 موان دي بي كيو 1 موان دي بي كيو 6 راه كيساوي 0 بحال ديك لا لوا دي نول اللي قلت لكم اللي كاينين في الالكترونيك لا ميم شوز بالنسبه الى عندنا دون شاك ماي راه لا سوم ديال لي بيرت دو شارج كيساوي 0 لي بيرت اللي كاينين هنا لي بيرت اللي كاينين هنا زائد لي بيرت اللي كاينين هنا زائد لي بيرت اللي كاينين هنا كيساوي 0 هنا لا سوم الجبريك كما قلت لكم كنحاولوا هنايا قبل ما نبداو الكالكول كان اوريونطيو هاد لا ماي ديالنا كنختاروا واحد لو سونس اللي غتكونوا فيه بوزيتيف كناخذوا مثلا هنا دابري هاد لوريونطاسيون اللي درنا كناخذوا كيو هنا كيو راه يقدر يكون نيجاتيف مثلا الا خدينا حنايا في الاول غي سوبوزيسيون غادي فحال هكا راه يقدر ملي نديروا الكالكول نلقاو كيو لي نيجاتيف ابري كتقول واقي الا درت خطا ولا شي حاجه راه غير فريمون خصك غير تشانجي لو سونس ديالو الا كنتي واخدو غادي من ان 1 حتى لان 2 خدو دابا العكس غادي من ان 2 حتى لان 1 هذا هو لو بوين اللي كاين ابري باش نديرو لا ريزوليسيون باش نحسبو لي دي بي ونحسبو لي بيرت دو شارج راه كنديرو واحد لا ميثود ديال هاندي كروس كتسمى لا ميثود ديال هاندي كروس شنو كنديرو شنو كتقول هاد لا ميثود كتقول لك كنحسبوا شحال من دي بي عندنا هنايا شحال من كوندويت بلوتو عندنا في الريزو ديالنا عندنا دو سي 1 حتى سي 11 عندنا 11 الكوندويت دونك كنديروا كنسوبوزيو 11 دي بي هنا كنديروا ليستيماسيون ديال 11 دي بي غير وكان فور اوريونتي كيفاش غديروا هاد ليستيماسيون كديروها دو تيل فاسون ان هاد لا كونديسيون الاولى اون شاك نو كتساوي 0 فهمتي سيتادير الا خدينا هاد لونو اللي كاين هنايا
ولا هاد نعتبروا هاد لونو اللي كاين هنا ان 2 ان 2 كتكون عندنا كيو 1 الا خديناه مثلا بحال لو سونس كيو 1 داخل ان 2 وكيو 2 كيو 3 خارج من ان 2 دونك كيو 1 كتساوي كيو 2 بلس كيو 4 نقدروا سيبوزيو كيو 2 اي كيو 4 منها نخرجوا كيو 1 باش تكون هاد لا كونديسيون فيريفي فهمتي كنسيبوزيو هادوك اللي خاصنا باش نلقاو الثالث وبالنسبه عاوتاني هنايا ان 3 كنديرو كو 2 الا كان كو 2 على حساب لا سونس اللي اختارينا ديال كو 3 كو 2 كتساوي باغ اكزومبل كو 3 بلس كو 9 دونك هنايا كو 2 ديجا حسبناها من لا ريليسيون الاولى كيبقى لينا كو 3 اي كو 9 كنسوبوزي واحد فيهم باش نلقاو الثالث فهمتي اون فوا كيخصنا واحد لا دوني كنسوبوزي الديبي وكنلقاو الثالث هادشي في لاسو في ليستيماسيون ديال الفيكتور اللي فيه لي دي بي دو 1 جوسكا 11 ابري عندنا لي دي بي دونك نقدروا نحسبوا لي بيرت دو شارج ياك كنديروا الكالكول ديال لي بيرت دو شارج ديلتا اش اي كتساوي سا ديبون لا فورمول اللي استعملنا ابري كنرجعوا كنشوفوا واش هادي لا كونديسيون واش اي لي فيريفي او با سي تاجيري الا خدينا في شاك ماي ديلتا اش 1 plus delta H4, plus delta H5, plus delta H6, cette compte que ça veut dire. Et là, quand tu as la condition vérifiée, donc la bonne estimation de l'EQI qui donne le loul. Donc, on a sous le sinon, donc la QI qui donne le loul, la galtem. Et nous, quand on a le cas, quand on a dit le loul, la correction. Et nous, la correction. Il y a le terme, اللي كيقربنا اللي كنزيدوه لهاد لي كيو اي باش يقربنا من الريزولتا تحقق لينا هاد ليغاليتي ديال هاد لا سوم ديال لي لا اش اي في شاك ماي كتساوي زيرو دابري هاد لا ميثود ديال هاندي كروس ديك لا كوريكسيون كتساوي لينا ولكن لا كوريكسيون في شاك ماي كتساوي لينا دلتا كيو ام كتساوي موا لا سوم ديال لي بيرت دو شارج في ديك لا ماي ديجا قلت لكم الا كانت بون استيماسيون راه نورمالمون هاد لا سوم دي شارج راه كتساوي زيرو سكي في لو كوريكسيون اللي خصنا نزيدو هي زيرو دونك ما نزيدو والو ولكن او كا او هاد لا كونديسيون اللي با فيريفي دونك نزيدو هاد لا كوريكسيون كما قلت لكم اللي كتساوي لا سوم ديال لي بيرت دو شارج فواحد الماي سور لا سوم ديال les alpha i راه قلتها لكم هو داك لو تيرم لي ديبون لي جيومتري ديال الجيومتري ديال لا كوندويت في لا فورمول ديال هازن ويليامز ولا في لي زوتر فورمولز على حسب باش خدام ان قلت لكم هي ديك لا بويسونس هاد ان قلت لكم ديبون دو لا فورمول اللي استعملنا الا كان هازن ويليامز راه كتساوي 1.85 فوا لا فالور ابسولو ديال ان موانز c'est-à-dire ولكن هادشي شوف كيدير pour chaque maille c'est-à-dire الا خديت انا هاد لا ماي الاولى وحسبت لا سوم ديال دلتا اش 1 بلس دلتا اش 4 بلس دلتا اش 5 بلس دلتا اش 6 لقيتها كتساوي زيرو راه كنحبس الكالكول راه داكشي اللي كنت خديت مزيان سينو الا ما كانتش كتساوي زيرو كنزيدو لهاد كيو 1 واحد كيو 4 او كيو 5 Q6, quand il y a le terme, je n'ai pas le terme, ou à la somme des les pertes de charge, c'est-à-dire delta H1 plus delta H4 plus delta H5 plus delta H6, ou quand on a la somme des, qui m'a dit, alpha I fois 1,85 fois débit à la puissance, à débit, c'est-à-dire débit qui est estimé dans l'eau, qui est estimé dans l'eau. À la puissance 1,85 moins 1. Qui m'a comme formule de Hazen-Williams, n qui 1,85. Les quand l'estimation, quand on a dit, quand corriger d'abord les DB. C'est-à-dire, had Q1, quand on a dit le terme, Q2, Q6, quand on a dit le terme de la correction de la maille, Q5, quand on a dit de même pour Hado. Ou quand on a dit la maille tenir. كنديروا لا صوم ديال دلتا اش وكنقسموه على داك لو تيرم اللي كاين لتحت هذا هو الكوريكسيون بالنسبه لهادو لي كوندويت لي ابارتيان لهاد لا ماي سي تاجير كو 2 كنزيدو ليه داك لو تيرم
de même pour 3 que 3 et pour Q4. بالنسبه هنايا الى لاحظتوا كو هاد لا كوندويت سي 4 الى بارتيان ل 2 ماي واش نزيدوا ليها لا كوريكسيون اللي كاينه ديال هاد لا ماي ولا نزيدوا ليها لا كوريكسيون اللي كاينه ديال هاد لا ماي كنزيدوهم ليها بزوج ايتادير كو اي كنزيدوا ليها دلتا كو ديال هاد لا ديال هاد لا ماي وكنزيدوا ليها دلتا كو ديال هاد لا ماي وكنعاودوا نحسبوا الحساب الكالكول كنعاودوا دابا عندنا لي كو اي راه استيميناهم كنعاودو نديرو نحسبو لي دلتا اش وكنشوفو واش فيريفي ولا ماشي فيريفي الا ما كانش فيريفي كنعاودو نديرو الكالكول بون هنا اجيتي لا كوريكسيون كيما قلت لكم الشكل لي ديبيت دو شاك ماي كنزيدو هاد لا كوريكسيون الا كان واحد لا كونديت ابارتيان دو ماي دو ماي راه داك لو ديبي لي كيدوز منو كتكون كو جي بريم كيساوي كو جي بلس Delta QM1 plus la correction de la maïtania. Ça fait que les communiqués ont estimé que j'ai pris. On reprend la phase 2. C'est-à-dire qu'on a d'après la formule de Hazen-Williams, qu'on a delta HI. هادشي اللي كاين في هاد الريزوماي اللي شويه جو بونس كومبليكي شويه ماشي بحال الاولين مي بون معنا في البوك لي عافاك وي كاين شي اكزامبل زعما تيتخيط بحال هاد الريزوماي هاد الريزوماي ما درتوش انا صراحه كاين ليكزامبل اللي كاين في 2016 مهم الا خدمتو راه غنصيفط لكم من بعد شكرا بزاف حيتاش ما مي من البروف جو سي با ما عرفت واش يدير شي حاجه بحال هكا حيت ما تريطاش مثلا ما تريطاش شي ريزو لي كومبليكي شويه تريطا هذوك الاولين شويه ساهلين صافي شكرا بزاف العفو دونك هنايا غنمشي نتريتي معكم واحد ليكزامبل غناخد خديت هاد ليكزامبل ديال الريجيو اون باراليل مونتاج اون باراليل اللي كاين في ليكزامان 2013 ليكزامان 2013 فوالا وي هو هذا دابا عندنا واحد لو ريزيرفوار باش نوريكم الشيما كاين لو ريزيرفوار اللي كي اليمونتي لينا هاد لو بوين ان 3 ولكن à travers هاد لي كوندويت الكوندويت الاولى بلس 3 كوندويت اون باراليل كيدوز عاوتاني على الكوندويت 5 عاد كيمشي لينا لو نو 3 لو نو دو كونسوماسيون حنا فين كاينه الكونسوماسيون هكا فاش كي كيتحطوا لي لي زيكزامان دونك كيعطيك واحد لو ريزيرفوار كيما قلت لكم لي زيد لي زالتيتود ديما كيكونوا معطيين ها هو الزيد ديال الريزيرفوار الاول هنا عطانا ديبي دونتري قلت لكم ديبي دونتري راه كيكون ديما معطي سي داجير الديبي اللي كاين من هنا راه كيكون معطي ابري شنو اخر كاين لي 3 فوالا لي 3 نو راه عطانا لي زالتيتود ديالهم زد كما قلت لكم ديما معطيين دونك لو طراي دوموندي شنو هو دوني بور شاك كوندويت دو سو ريزو من جو بونس سي 1 حتى سي 5 Le débit, débit des films. La perte de charge par unité de longueur. La perte de charge sur unité de longueur, c'est-à-dire que si la perte de charge est dans la conduite, comme là, ou qu'on a la longueur de la conduite. Parce qu'on a les pertes de charge par kilomètre. Et la pression en mètre. Ou qu'on a la pression qui est dans la pression qui est dans بالنسبه لهاد لا بريسيون اون متر باسكو كيما كتعرفوا لا بريسيون كتكون اون باسكال ولا اون بار ولكن شنو هي هاد لا بريسيون اون متر هي لا بريسيون اللي كتقسمها على غو فوا جي كتعطيك هاد لا بريسيون اون متر و كتسمى ديجا ماشي اون متر كتسمى متر دو كولون دو ام سي او كتلقاو سوا متر هكا بوحدها ولا كتلقاو ام سي او راه هي ديك بي سور غو جي فهمتي دونك الا تعطات لكم هذه مثلا فواحد لا بريسيون بالمتر راه ما تحتاجوش باقي تقسموا على ديك غوجي فهمتي غير ردوا البال هنا في لي دغوليك ردوا البال غير لي زونيتي
دونك كيما قلت لكم خصنا نحسبوا الدي بي، خصنا نحسبوا الدلتا اش، وخصنا نحسبوا لا بريسيون. وعندنا عندنا لي دوني ولا لي كاركتيرستيك جيوميتريك ديال لي كوندويت، راه كتعطى لا لونغور، راه كتعطى الديامتر، وكتعطى الريغوزيتي. هنايا فوالا هنايا ما عطاوناش ديجا، ما هضروش على لي بيرت سانغولير، سي تاجر كنعتبروهم نيغليجي، كنيغليجوهم. بالنسبه لحاجه اخرى ما عطاوناش، ما فرضوش علينا نخدموا على واحد لا فورمول ديال لي بيرت دو شارج، دونك كنخدموا على لا فورمول دي بيرت دو شارج لي سامبل اللي كتستعمل بزاف، اللي هي دو هازن ويليامز. دونك كنبداو الريزولوشن ديالنا. بون كيما قلت لكم عندنا واحد الريزيرفوار ا اللي كاين فواحد لاتيتود 6 متر بارابور او نيفو دو مير. هنا اللي كاين عندنا دو نو، وكاين عندنا 3 كوندويت اون باراليل. ابري كتكون عندنا واحد لا كوندويت اللي كتوصلنا ل بوان دو كونسوماسيون. دونك سي ان، شنو عندنا في هاد لا كوندويت اللي انكون لي كونو لي انكون لي انكون؟ عندنا كو ان كونو، ياك بويسكو كو ان كونو نقدروا نحسبوا دلتا اش 1 دابري كو لا فورمول ديال هازن ويليامز. دونك عندنا كو ان كونو، دلتا اش 1 شحال كتساوي؟ الفا 1 فوا كو 1 على بويسونس 1.85. شنو هو هاد الفا 1؟ هاد لو تيرم كامل باش نرجعوا للكور. هاد الفا 1 سميتو هذا كامل سميتو الفا 1 عاد ضربت في دي بي على بويسونس 1.85. أبخي هنا يملي حسبت ألفا 1 غير دو البال عافاكم الهادي، رأي الان كتكون بالمتر، دي را كتكون بالمليمتر، و كو 1 را كتكون بالليتر بار سكوند. ما كان ردوهش للسيستم انترناسيونال سي بون. دونك ألفا 1 كنديرو الكالكول كتعطينا 0.28، كنديروها هنايا بالنسبة للدي بي را تعطينا 34. ملي كنديرو الكالكول كنلقاو هاد دلتا اش 1 مزيان. دابا عندنا دلتا اش 1 بالنسبه لهاد لا كوندويت سالينا معاها. حاجه اخرى كانوا قالوها لينا، قالوا لينا حتى لي بريسيون في هاد لينو نحسبوها. واش نقدروا نحسبوا لا بريسيون في هاد لينو بويسكو عندنا اش ا؟ اش ا ديجا معطيه بالزد، و بي اتموسفيريك سو روجي، بي اتموسفيريك سو روجي استيما هي 10. دونك الا درنا بيرنولي اونتر ا وهاد لونو شنو غتعطينا؟ اش ا كتساوي لينا هاد لا شارج اللي تلاقينا في ان 1 زائد لي بيرت دو شارج اللي كاينين في هاد لا كوندويت. دونك هي اش ا كتساوي اش ان 1 بلس دلتا اش اللي كاينين في ديك لا كوندويت الاولى. اش ا كنديروا الفورمول ديالها بويسكو داك لو ريزورفوار كيما قلت لكم دو ديامتر كناخدو دو ديامتر كبير، سكي في ديك لا فيتيس كتانولا، ياك زد 1 كتساوي بي 1 سو رو جي كتساوي زد ان 1 بلس لا بريسيون ان 1 سو رو جي بلس في ان كاري لا فيتيس داك لو نو سو دو جي بلس دلتا اش 1. هنايا شنو طالبين لي منا؟ لا بريسيون او متر، سيتاجير بحال الا قلتي طالبين لينا هاد لو تيرم كامل نتي. دونك بلا ما تضربوا، بلا ما تردوا هاد غوجي لهنا تضربوا فيها هاد لو تيرم الثاني. دونك هذا هو لو تيرم اللي طالبين منه كامل، لا بريسيون اون متر سيتاجير بي سو غوجي كتساوي لينا. كنديروا الحساب عادي بالنسبه لهاد لا فيتيس ان 1 كيفاش كنحسبوها؟ هي لو دي بي سور لا سورفاس كيما قلت لكم قبيله، هي الدي بي سور لا سورفاس، وكتخرج لينا لا فالور. ابري كنديروا لابليكاسيون نوميريك وكتخرج لينا هاد لو تيرم. ولكن كاين اللي كاين نيغليجي هاد في ان 1 هاد لو تيرم، حيت الا شفتو في هاد لينيرجي سينيتيك، لينيرجي سينيتيك كان اللي كيعتبروها نيغليجابل ديفون لي زوتر تيرم، سي داجي هاد لا ليني دو شارج كيعتبر ديك لو تيرم لي ريبريزونت كي ريبريزونت لينيرجي سينيتيك كان اللي كيعتبروا نيغليجابل. فهمتي ما كيحسبش مازال هاد لا فيتيس في داك لو بوين ان 1 دونك كيعتبروا نول صافي. كي ملي كتحسبوا داك لو ريزولتا راه كتلقاو 71.22 متر. المهم هادشي اللي كاين
في هذا الكالكول ديال لا بريسيون ان 1 كنمشيو دابا عندنا كيو 1 عندنا دلتا اش 1 عندنا لا عندنا لا بريسيون في هذا لو نو كنمشيو باش نحسبو كيو 2 كيو 3 كيو 4 شنو خصنا نديرو نديرو ديك لا ميثود اللي قلت لكم قبيله اللي هي شنو نستيمي واحد فيهم اون سوبوز مثلا كيو 2 كتساوي هاد كيو 1 ونديفيزيوها على 3 ياك اي ابري نبداو الكالكول هادو هنايا كون كانت عندنا هاد لا بريسيون فهاد لو نو نقدروا نحسبوا اش ان او وعندنا اش ان ا دونك نقدروا نديروا لا ديفيرونس باش نعرفوا لي دلتا اش اللي كاينين هنا ولكن هنا بيسكو ما عندناش هاد لا بريسيون اون ان 2 دونك ما نقدروش نعرفوا النيفو دي شارج سي تادير اش ان 2 ما يمكنش نعرفوها دونك الكالكول ما غيكونش ديريكت ضروري غدار واحد ديستيماسيون ديستيماسيون اللي كنديروا كنسوبوزي واحد هاد كيو 2 كنمشيو لا بارتي فين درنا ريزولوشن استيماسيون ديال كيو 2 باغ اكزومبل ناخد كيو 2 هو كيو 1 سور 3 اللي هو 34 سور 3 اللي عطاتنا تقريبا 11.33 لتر بار سكوند عندنا كيو 2 خصنا دلتا اش 2 دلتا اش 2 نقدروا نحسبوها بيسكو عندنا الدي في دابخي لا فورمول دو هازن ويليامز اللي هي الفا 2 فوا كيو 2 على بيسونس 1.85 كنديروا لابليكاسيون نوميريك كتخرج لينا اون متر ولكن سي بون كتخرج لينا اون متر الا بغيناها كما قلت لكم اون متر بار كيلومتر بار يونيتي دو لونغور بار كيلومتر راه كنقسموا على لونغور ديال لا كوندويت ال2 هنا ما فيش مشكل دونك بويسكو عندنا مونتاج اون باراليل قلت لكم شنو الا كان عندنا مونتاج اون باراليل هادي بيرت اللي كاينين في هاد لا كوندويت كتساوي لي بيرت اللي كاينين في هاد لا كوندويت كيساوي لي بيرت اللي كاينين في هاد لا كوندويت 4 دونك هاد لا لوا كنستعملوها بوغ ان ديدوير دلتا اش 2 بلوتو دلتا اش 3 ودلتا اش 4 دونك هنا كتكون عندنا دلتا اش 3 معروفه دلتا اش 4 معروفه دونك راه نقدروا نخرجوا منهم دابخي لا فورمول دو هازن ويليامز نخرجوا منهم كيو 3 ونخرجوا كيو 4 دونك هنا دلتا اش اي كتساوي لنا الفا اي بوغ اي كتساوي الفا اي فوا دي بي كيو اي على بويسونس 1.85 هنا اي فاري دو 3 المهم 3 حتى 4 المهم كتاخذ الفالور 3 اي 4 بوغ كالكولي ابخي كنخرجوا لا فورمول ديال دي بي ابخي اون في لابليكاسيون نوميريك سي بون بوغ لو مومون دونك هنا دابا حسبنا دلتا اش 1 حسبنا دلتا اش 2 وحسبنا دلتا اش 3 ودومين بور لي ديبي ولكن داكشي كامل الي بازي باغ واحد ليستيماسيون اللي كنا درناها في الاول ديال كيو 2 نشوفو دابا واش ليستيماسيون اي بون ولا لا باش نشوفو ليستيماسيون اي بون شنو كنديرو كنشوفو واش الكونسيرفاسيون لا لوا دو كونسيرفاسيون ديبي سيتاجير كيو 2 بلس كيو 3 بلس كيو 4 خصو يساوي لينا كيو 1 هنايا ملي درنا الكالكول لقيناها كبر من كو 1 ما كتساويش كو 1 كو 1 عندنا 34 وهذه خرجت لينا دو لوردر دو 41 لتر بار سكوند دونك سي اون موفيز استيماسيون شنو كنديرو كنعاودو نستيميو هاد لي دي بي كو 2 كو 3 كو 4 باغ هاد لا فورمول كو اي بريم كتساوي لينا كو اي بلس كو 2 بلس كو 3 بلس كو 4 فوا كو 1 هادي دي بي دونتري ملي كنحسبو هادي كنتلاقاو هاد لي فالور و ايفيكتيفمون الا درنا كو 1 بريم بلس كو 2 بريم بلس كو 3 بريم راه تعطينا كو او كو او لا كو 1 هنا دونتري سميتها او باسكو سي الديبي دونتري دونك راه لا كونديسيون دو كونسيرفاسيون ديبي الي فيريفي دونك دابا عندنا واحد ليستيماسيون ديال لي ديبي عندنا دابا لي ديبي بثلاثه دون لي 3 كوندويت شنو كنديرو كنمشيو دابا كنحسبو دلتا اش اي دلتا اش 2 بريم دلتا اش 3 بريم دلتا اش 4 بريم دابخي لا فورمول ديال هازن ويليامز سي بون ها هي لا فورمول ديال هازن ويليامز كنطبقوها كيخرجوا لينا هاد لي فالور نوميريك دلتا اش 1 كتساوي لينا هادي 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 و الا لاحظتوا
باش نشوفوا واش لا كونديسيون واش ليستيماسيون لا دوزيام ايستيماسيون اي بون ولا لا كنشوفوا واش عندنا ليغاليتي ديال لي بيرت دو شارج الا شفتوا هنايا عندنا 49 49 49 دونك بريسك لي ميم بيرت دونك عندنا دلتا اش 2 بريم كتساوي لينا تقريبا دلتا اش 3 بريم اللي كتساوي دلتا اش 4 بريم بريسك كيساوي كاملين 49 دونك سي اون بون استيماسيون ديال كو 2 بريم كو 3 بريم كو 4 بريم دونك راه هاد لي دي بي ايفيكتيفمون كيساوي هاد دي بي 2 كيساوي هادي دي بي 3 كيساوي هادي دي بي 4 كيساوي هادي دابري لا ديرنيير استيماسيون اللي خدينا سي بون منها فيسكو عندنا دابا لي دي بي 2 كو 2 كو 3 كو 4 غنقدروا نخرجوا كان عندنا هادي راه ديجا حسبناهم لي بيرت دو شارج ولكن هما طلبوا منا هادي لي بيرت دو شارج اون متر توت لون دو لا كوندويت حنا حسبوا قالوا لنا نحسبوا بيرت دو شارج بار يونيتي بار بار كيلومتر سيتادجير كنقسموا على مثلا دلتا اش 2 كنقسموا على ال 2 باش نعرفوا في كل كيلومتر شحال كيكون عندنا لي بيرت دو شارج ملي كنديروا الكالكول كيخرجوا لينا لي ريزولتا سويفون دونك سي بون شنو دابا لقينا بوغ لو مومون لقينا دلتا اش 1 لقينا لي ديبي في لي 3 كوندويت ولقينا لي بيرت دو شارج في لي 3 كوندويت ولكن بقى لينا لا بريسيون في هاد لو نو وبقى لينا ديبي في هاد لو نو بيرت دو شارج في هاد لو نو اف بلوتو في هاد لا كوندويت و لا بريسيون في هاد لو نو ان 3 هنا بويسكو عندنا لي بيرت دو شارج هنايا دلتا اش وعندنا اش ان 1 اش ان 1 باش عرفناها بلاتيتود ديالها بلوس لا بريسيون اللي كنا حسبنا قبيله دونك نقدروا نخرجوا هاد ان 2 دونك كنستعملوا عاوتاني بيرنولي فوالا بيرنولي كنديروا دلتا اش اش ان 1 كتساوي اش ان 2 بلوس دلتا اش 2 دونك زد ان 1 اش ان 1 كتساوي زد ان 1 بلوس بي ان 1 سوغ جي هنايا في هاد لوكا رانا نيجليجي ديك لا فيتيس حيت كيما قلت لكم بعض المرات كيخليوها بعض المرات كينيجليجيوها راه ما عنديش ديجا واحد الفرق كبير بزاف في الريزولتا بيسكو ديك لا فيتيس نيجليجابل ديك لينيرجي سينيتيك راه كتكون نيجليجابل سي بور اش ان 2 كتساوي زد ان 2 بلس بي ان 2 سوغ جي بلس دلتا اش 2 ابري كنحسبوا هاد لا بريسيون اون متر كتخرج لينا 151.87 متر بالنسبة ل Q5 ديبي في لاكوندويت 5 ديبي اللي كاين هنا واحد الحاجة كنت قلتها لكم قبل ملي شفنا المونتاج اون باراليل قلت لكم بلي Q1 راه كيساوي Q5 دونك هنا دابا لقينا Q5 هو Q1 سيتادجير 34 34 لتر بار سكوند دابا كنشوفو نحسبو دلتا اش 5 دلتا اش 5 كنخرجو بيسكو عندنا دي بي دونك كنخرجو على حساب الفورمول دو هاز ويليامز راه كنخرجو دلتا اش 5 سي بون لقينا دلتا اش 5 شنو كيبقى لينا دابا كتبقى لينا حاجه الاخرى هي لا بريسيون فهاد لو نو بيسكو عندنا اش ان 2 وعندنا دلتا اش اي دلتا اش 5 راه نقدروا نخرجوا هاد لا بريسيون كيفاش كنديروا كنخدموا بيرنولي فوالا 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 كو 5 راه قلت لكم كونسيرفاسيون دي بي كو 1 كتساوي كو 5 اللي كتساوي 34 لتر بار سكوند بالنسبه لدلتا اش 5 puisque عندنا دي بي راه كنخدموا الفورمول دو هازن ويليامز وكنديروا لابليكاسيون نوميريك هذه كتخرج لينا اون متر ولكن ما ننساش انهم قالوا لينا اون متر بار كيلومتر سيتادجير اون متر في كل كيلومتر اللي كيباركوري الفلويد تيداش كنقسموها على لا لونغور ديال لا كوندويت 5 وهاد لي لونغور ولا لي كاركتيرستيك جيومتريك كما قلت لكم راه داكشي كيكونوا معطيين في لي نونسي بالنسبه ل la pression في الثوازيام نو كتعطى لينا بلا ريلاسيون دو بيرنولي الا خديناها اونتر ان 2 اي ان 3 اش ان 2 كتساوي اش ان 3 بلس دلتا اش 5
وكنديروا الكالكول عادي اش ان 2 كما درنا كنديروا لا فورمول ديالها ابري كنخرجوا بين اش بي ان 3 بي ان 3 سور جي اللي كتعطينا دابخي واحد الكالكول نوميري لابليكاسيون نوميريك كتعطينا 73.32 متر هادشي اللي كان بوغ هاد لو بروبليم. كاين شي كويستيون هنايا؟ منال وي بغيت غير نعرف علاش في الاول دابا قلتي تقدر زعما ديك الفيتيس في النو تقدر تنيجليجيها تقدر لا في الاول خدمتي بها ومن بعد لا هادي خدمت بها في الاول ياك ولكن هنا ولكن في الا لاحظتي هنايا اطون ردت لك هنايا واحد لا غومارك سي كو الا نيجليجيتيها وانا كتعطيك هادي وانا ملي نيجليجيتها في اللوكا الثاني خدمت بهادي ما خدمتش بهادي سوا نيجليجيها سوا تنيجليجيها في كل شيء سوا تخدمي بها فيها في كل شيء فوالا صافي صافي سي بون منال وي منال هذيك بي ان سور روجي قلتي لنا 10 ياكي في اتموسفيريك سور روجي فين قالها في الاكزام فين قالها شكون بروف وي زعما كوم دوني هذه كان قالها لنا البروف بلوتو في لي بومب ولكن الا درتي نتيا غير واحد الكالكول نوميريك راه غتعطيك حيت الا درتي بي اس فو اتموسفيريك راه كتساوي تقريبا واحد بار وواحد بار هي 10 لا بويسونس 5 باسكال الا قسمتيها على غو اللي كناخذوها سوفون هي 1000 كيلوغرام بار متر كوب كنضربوها في الجي اللي كتعطينا 10 دونك كتعطيك 10 لا بويسونس 5 على 10 لا بويسونس 4 اللي كتعطيك تقريبا هي 10 C'est bon, moi. C'est bon. D'accord. Deuxième les pompes. Moi, il y a quelques questions. Je ne sais pas. Je vais mettre les pompes. Moi, je vais mettre les dis-moi, il y a un réseau en parallèle. Qu'est-ce qu'on a dans le débit d'entrée كان استيمي واحد لو دي بي من هادو باش نلونسيو الكالكول سينو راه ما نقدروش نحسبو كنشوفو هو الاول واش عندنا الا كان عندنا نيفو دي نيفو دو شارج سيتادير اش ان 1 و اش فهاد لو نو راه يسوفي دو فير لا ديفيرونس بور ديتيرميني دلتا اش سينو الا ما كانش راه خصنا ضروري نديرو واحد ليستيماسيون ديال واحد لو دي بي كنديرو ليستيماسيون ديال واحد لو دي بي كنخرجو بها دلتا اش ديال ديك لا كونتويت اي بار هاد لا لوا اللي كتكون عندنا في المونتاج اون باراليل ستادير كتكون عندنا ايغاليتي ديال لي بيرت دو شارج ديال تا اش 2 كتساوي دلتا اش 3 كتساوي دلتا اش 4 دونك منها كنخرجوا دلتا اش 3 ودلتا اش 4 عندنا دلتا اش 3 كنقدروا نعرفوا دلتا كيو 3 عندنا دلتا اش 4 نقدروا نعرفوا كيو 4 سي بون ابري باش نعرفوا واش ديك ليستيماسيون اللي درنا ديال كيو 2 ديال واحد دي بي لي سوبوزينا في الاول واش صحيحه ولا ما صحيحاش كنديروا لا لوا دي نو C'est-à-dire Q1, Q2, plus Q3, plus Q4. Il y a quand on a vérifié, c'est une bonne approximation, on a arrêté le calcul. Sinon, on a fait l'approximation. On a fait une autre approximation, dès le débit, fin de temps. Voilà. QI prime pour le mara, qui s'appelle Q1, QI, qui est supposé dans le loul, ou on a fait la Q2, plus Q3, plus Q4. Fois le débit d'entrée. Alors, je vais faire l'estimation. Si je vais faire la somme de la somme de QI, je vais faire Q1, je vais factoriser le débit d'entrée, je vais faire Q2, plus Q3, plus Q4, ou je vais faire la somme de la somme de la après je vais faire 1. Donc, la somme de QI prime, je vais faire la Q d'entrée. Après, puisque je vais faire QI, je vais faire le delta HI. وملي كنحسبوا لي دلتا اش اي باش نعرفوا واش داك لا دوزيام ابروكسيماسيون اي بون ولا لا كنشوف واش اي سون ايغو بويسكو ملي قلنا في امونتاج اون باراليل خصنا لي بيرت دو شارج في لي كوندويت كي سون اون باراليل خصهم يكونوا ايغال دونك ملي كيكونوا ايغال سي اون بون ابروكسيماسيون
sinon on refait le calcul من الاول. ولكن في ليزيكزام ما يمكنش يعطيك بزاف ديال ليزيتيراسيون, ماكسيموم كيعطيك دو زيتيراسيون كيما شفتو في هذا ليكزامبل هنايا. المهم هادشي اللي كاين في هذا ليكزامبل. سي بون ندوزو دابا لي بومب. لي بومب ما فيهمش بزاف وفيهم واحد الحاجه اللي ديما كتعاود, واحد البروبليم اللي ديما كيتعاود. لي بومب شنو خصكم تعرفوا على لي بومب؟ لي كاركتيرستيك ديالهم شنو هما؟ لو ديبي, لو ديبي راه كيميزوغا على سورتي ديال لو بومب. لا هوتور دي ليفاسيون شنو هي؟ لا هوتور دي ليفاسيون سي تادير ديك ديك لينيرجي اللي كيعطيها اللي كتعطيها لا بومب اللي كيد باش ياتاندري لينا واحد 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 النيفو, واحد لا هوتور. هي ديك لا هوتور دي ليفاسيون اللي كتحسب اش ديال لا سورتي ديال لا بومب موان اش دونتري ديال لا بومب. هنا بلوتو راه خصني ندير اس, j'ai pas fait attention هنايا hs moins he h sortie moins h d'entrée. هذه هي لا هوتور ديال ليفاسيون سي تادير ديك لا هوتور اللي كتعطيها لا بومب الفلويد. بالنسبه لا بويسونس هيدروليك, لا بويسونس هيدروليك ها هي لا فورمول ديالها. بالنسبه اللي غتحتاجو غتحتاجو هاد لا فورمول خصكم تعقلوا عليها, هي رو فوا جي فوا فوا الديبي. غير دو البال عفاكم هنايا, هنايا الديبي بسيستيم انترناسيونال بمتر كوب ماشي بار سكوند, ماشي بليتر بار سكوند. راه الديبي في لي زيكزام كتعطى بليتر بار سكوند, دونك حولوه لمتر كوب بار سكوند كضربو في 10 على بويسونس موان 3 وكضربو في لا هوتور دي ليفاسيون. لا هوتور دي ليفاسيون راه هي ديك لينيرجي اللي قلت لكم كتعطيها لا بومب الفلويد باش ياتاندري لينا واحد النيفو. سي بون. بالنسبه للروندمون كم اي سيستم راه كيكون عنده واحد لوغوندمون, لوغوندمون هو هاد لا بويسونس هيدروليك فوا لا بويسونس اللي ديجا اللي عطينا لا بومب سوا بار ان موتور ولا على حساب شنو خدمنا حنايا. هذا هو لوغوندمون. دونك باش كنخدمو بزاف كنخدمو بهاد لا غولاسيون ديال بويسونس هيدروليك وبهاد لوغوندمون. اي ابري كاين عندنا لا فيتيس دو روتاسيون, le vitesse de rotation, c'est-à-dire le nombre d'allers tours effectués par unité du temps. Et pour le terme, بالنسبه لي نونسيون اللي ديجا ذكرت راه سيغمون غتكونوا عارفينهم. بالنسبه لنونسيون اللي شويه جديده سي هاد ال NPSH اللي كتعني شنو هي الانرجي اللي خصها تكون في لونطري ديال لا بومب باش نتفاداو داك المشكل ديال بلوتو المشكل ديال الكافيتاسيون في لا بومب. سيتادير شنو هو المشكل ديال الكافيتاسيون؟ هو انه الا كانت واحد لا بريسيون اللي هابطه في لونطري ديال لا بومب راهني حتى لا تمبيراتور دي بوليسيون ديال لو راه كتهبط حتى هي ما كتبقاش في ديك 100 دوغري سيلسيوس. دونك ملي كتهبط راه كتكون لينا كتكون لينا الفابور دي بول دو فابور وديك ليكسبلوزيون ديال لي بول دو فابور هما اللي كيديتروي لينا ديك لي باروا ديال لا بومب. دونك باش نتفاداو هذا المشكل درنا واحد لينيرجي واحد لا نوسيون اللي سميناها ان بي اس اش اللي هي لينيرجي ديسپونبل ا لاسبيراسيون سي تادير ا لونطري ديال لا بومب بور كيل نيا با دو فينومين دو كافيتاسيون. وهاد لا كونديسيون ديال لون كافيتاسيون في لونطري ديال لا بومب, لون كافيتي ديال لونطري في لونطري ديال لا بومب هي هاد ان بي اس اش disponible خصها تكون كبر من واحد ال NPSH غوكي ولا لي كريتيك سيتادير لي ليميت. وهاد ال NPSH ليميت راه كيكون دوني بار لو كونستركتور. حنايا شنو كنحسبو هاد ال NPSH disponible وكنكومباريوه بهاد ال NPSH غوكي. الا كان كبر راه كنقولوا ما كايناش كافيتاسيون, كان صغر كنقولوا راه كاين غيكون فينومين دو كافيتاسيون. وبوغ هاد ال NPSH ديسپونيبل اللي كيكون عندنا ا لونطري د لا بومب كيتحسب بهاد لا فورمول بي اتموسفيريك سور روجي موان زيد لاسبيراسيون. شنو هو زيد لاسبيراسيون؟ هي لا ديفيرونس دالتيتود انت هي لاتيتود انتر لونطري ديال لا بومب ما عرفتش كاين هنا جو بونس كاين هنايا زيد لاسبيراسيون هي لاتيتود انتر هاد او هي entre la hauteur entre E ou A. هذه هي Z ديال l'aspiration. هي Z E moins Z A Z 1. موا
moi la vitesse d'aspiration, c'est-à-dire la vitesse à l'entrée de la pompe sur rejet bien sûr, moins delta H d'aspiration, c'est-à-dire la perte d'énergie li kaynin fhad la conduite li qbel la pompe. Nti hadi katsma conduite d'aspiration. Nti w hadi katsma conduite de refoulement. Donc هنا كنستعملوا في الكالكول ديال NPS NPSH المهم كنعاود نقصوا دلتا اش داسبيراسيون وكنقصوا لا بريسيون دو ساتوراسيون فديك لا تمبيراتور اللي تعطانا هاد لا بريسيون ملي كنكونوا هاد ملي كتطلب منا هاد لا كيسيون شي حاجه على كونسيرنو هاد NPSH راه كتعطى لينا كيقول لينا لا بريسيون ساتوراسيون ديال لو في اون تيل تمبيراتور راه كتشحال كتساوي شحال كتساوي سي بون غير دو البال لونيتي باش تعطات الا تعطات بالام سي الام سي او راه كيعني بها هاد لو تيرم كامل سي تدري بالمتر متر كولوندو راه كتعتبر راه كيعتبروا هاد لو تيرم كامل الا تعطات بالباسكال ولا هذا راه غتقسموه على غوجي وهادشي اللي كان في الام بي اس اش بالنسبه لواحد لو بوين عاوتاني كما قلت لكم لي 3 لي فورمول اللي غتستعملوا بزاف هو هاد لا بريسيون هيدروليك هو الغوندمون et had la condition ديال non cavité et après had les relations elles sont très importantes علاش حيت souvent la dernière question في les problèmes اللي كتعطاو في ليكزامان هيدروليك كيقولوا لك par exemple الا بدلنا مثلا طلعنا la vitesse de rotation شنو كيطرى شحال هي la valeur اللي كتولي عندنا ديال الديبي ولا كيفاش كيتبدل عندنا la hauteur d'élévation ولا la puissance كي كتبدل دونك هادو نعقلوا عليهم relation qui s'appelle relation de similitude qui a tenu n sur n prime qui est celui q sur q prime بالنسبه ل h sur h prime il a bdelna la vitesse de rotation بواحد le rapport de la hauteur d'élévation qui تبدل بلو كاري c'est-à-dire qui تبدل 4 د المرات نتي مثلا هنايا الا بدلنا لا فيتاس الا كان الغابور ما بين ان و ان بريم هو 4 راه لا بويسونس راه كيتبدل في تريبل سيتاجا كطلع داك ديك لا بريسيون سكي في الفو فير اتونسيون لهاد لا فيتاس دو روتاسيون المهم هاد لي ريلاسيون كنستعملهم ديريكتومون الا تحتات باغ اكزومبل كومون هاد كو فاري ولا كي سرا لو بوين كي سرا لو ديبي دو في لا بومب الا بدلنا مثلا سي لا فيتيس اي رامني لواحد اون تيل فيتيس دوني حاجه اخرى اللي كيطلب منا اول كيسيون في لي زيغرام ديال لي بروبليم في لي بروبليم ديال لي بومب كونسيرنون لي بومب كيقول لك دوني داك لو بوين ديتيرميني داك لو بوين دو فونكسيونمون دابا غنحاول ندير معكم واحد ليكزامبل كو جو فوا راه فريمون شامل في ليكزامبل ديال 2016 je pense راه فيه كلشي اللي غتحتاجو في لي بومب وهنايا البوان دو فونكسيونمون ديال لا بومب راه كيعطينا ديك لا هوتور ديليفاسيون خاصها تكون ديبون لا هوتور دو سيركوي شنو هي لا هوتور دي سيركوي سيتادير الا عندنا واحد السيركوي دوني شنو هي ديك لا هوتور دوموندي شنو هي ديك لينيرجي اللي خصنا نعطيو للفلويد بوغ اتاندر واحد لو نيفو سيتادير هادي سي بحال الا قلتي لا كونسيني وهادي لي كاركتيرستيك ديال ديك لا بومب هادي ديبون دو لا بومب فهمتي هادي كاركتيرستيك دو سيركوي وهاد لا اوتور ديليفاسيون سي لا كاركتيرستيك دو لا بومب وباش يكون عندنا باش كنختاروا لو بوين دو فونكسيونمون سي تادير كيكون عندنا لا اوتور ديليفاسيون ديال لا بومب كتساوي لينا لا اوتور ديليفاسيون دوموندي في واحد لو ريزو دوني سي بون وهادي كتساوي لنا شحال représente l'énergie potentielle fournie au fluide, c'est-à-dire que ça veut dire l'énergie qui est attirée au fluide plus la compensation des pertes de charge. Il y a quand même des pertes de charge, alors quand tu compenses ça, c'est bon. On va dire que les comme la quantité sous la forme soit alpha q n soit ou had n à la seule la formule utilisée ou souvent on utilise la formule de Hazen-Williams. Moi, ma chérie, les quand le cours d'aller pomp. غنتريتي واحد ليكزامبل ديال ليكزام كيما قلت لكم جو بونس راه فريمون مهم كيشمل كلشي كاع لي بوين اللي خصكم تعرفوا لي بومب قال لك هنايا بلاتي غير هو ليكزام كان غير ما كانش بي دي اف كيف هاد لي زيماج شويه ما واضحينش
بون قال لك هنايا بالنسبه في الاول ديال ليكزام راه كيقول لك لي فورمول اللي كتستعمل هنا قال لك اون يوتيليز كيبان لكم واش باين كتبه مزيان ما عرفت فريمون حيت ما لقيتش هذا بي دي اف لقيتو غير ايماج وهذا اللي بان لي زعما شامل وفيه كلشي كيبان دابا دابا صافا شويه سي بون المهم في الاول كيقول لك لي فورمول اللي كنستعملو قال لك هنايا فورمول دو هازن ويليامز اللي كتكتب ار فوا كيو على بيسانس 1.95 افيك ار كتساوي 1.218 10 على بيسانس 10 فوا لا لونغور ديال لا كوندويت فوا هاد الكوفيسيون ديال هازن ويليامز على بيسانس 1.85 فوا لو ديامتر على بيسانس 4.9 وهنايا راه عاود قالوا لكم و لا لونغور هي بالمتر ديامتر هو بالمليمتر وبالنسبه لو ديبي راه هو بليتر بار سكوند هنايا شنو قال لكم لي بيرت دو شارج سانغولير سوبوزي نيجليجابل شنو اخر قالوا لكم فوالا قالنا بلي هنا في لا تمبيراتور 20 دوغري سيلسيوس راه لا دونسيتي ديال لو عطاوها لنا يعطيونا لا بريسيون دو ساتوراسيون اللي هي 2337 باسكال يابخي عطاونا الجي اللي هي 9.81 متر بار سكوند موان 1 موان 2 متر سكوند موان 2 صافي هادشي اللي كاين بالنسبه للبروبليم الاول كان كونسيرنو لي بونت كما قلت لكم كيعطيونا هنايا كيعطيونا ان ريزيرفوار التي عطاونا واحد لو ريزيرفوار اللي خصو يالمونتي لينا ان اوتر ريزيرفوار اللي كاين فواحد النيفو زد 2 كتساوي لينا 150 بارابور نيفو دو مير سي بون كيعطيونا هنايا نشوف لي كيسيون سي بون شكون soit le système de pompage de la fugue Roche-Vente présente énoncé une pompe montée entre les deux conduites conduite d'aspiration avec les canards ou conduite de refoulement avec les canards comme une barre une la pompe permet de refouler un fluide depuis le réservoir R1 calé de la côte dit que les altitudes des maquettes à jusqu'au réservoir R2 calé à côte l'altitude de la Haute-Seine par rapport au niveau de mer puis la pompe qui a été obtenue au niveau de l'altitude de la pompe fine caïna après qu'il y a été la vitesse de rotation de la pompe pour la vitesse de rotation de la pompe parce qu'on a les caractéristiques de la pompe les caractéristiques de la pompe on met le débit on met la hauteur d'élévation on met le rendement on met le NPSH دائما la question l'oula اللي كتعطاه اننا نحولو هاد هاد التابلو لواحد لو غراف يعني ريبريزونطاسيون غرافيك نشوفو la question l'oula شنو كانت après عطاونا عطاونا لي كاراتيرستيك جيومتريك ديال لي كوندويت كوندويت داسبيراسيون كوندويت دو رفولمون سي ان ان ما عقلتش فين جات هادي محل واش نحتاجوها حيت غير هنايا كان واحد سا ديبون السيستيم ها هو السيستيم كي كنتعطى كان عندنا واحد الريزيرفوار كاين واحد لا كوندويت داسبيراسيون كاين واحد لا بومب هنا كاين واحد الكلابي انتي روتور هاد الكلابي انتي روتور غير ايل بيرمي دو اي ديريجي لينا لو سونس اي اورينتي لينا لو سونس ديال ليكولمون سي دير يدوز من هنا ماشي يرجع من هنا سي دير هذا ايل بيرمي لو باساج ديال لو من لا بومب للريزيرفوار 2 ولكن لو سونس كونترير لا وهنا كان الريزيرفوار 3 المهم غنحتاجو هاد لي كاركتيرستيك جيومتريك ديال لو كوندويت داسبيراسيون و لي كاركتيرستيك جيومتريك ديال لا كوندويت دو رفولمون سي بون بالنسبه لا كيسيون الاولى تراسي سور بابيي ميليميتري لي كورب دو بيرفورمانس دو لا بونت شنو هما لي كورب دو بيرفورمانس هما اش هما لو روندمون هما ان بي اس اش و الا بغيتي تزيد لا بيسانس خصك دير الكالكول ديال لا بيسانس هيدروليك فوالا Donc,
Je pense que là, comment ça se fait? Attends, comme les valeurs numériques, attends, comme le tableau, chaque débit correspond à la valeur de l'H, quand tracé ou la courbe de l'H qui m'a tout d'abord. Hadi la courbe de le rendement, ou hadi la courbe de NPSH. Hadi mzien. Je pense que ma kench mouche qui fait tracer le diagramme. Après, quand je la question tchania. La question منال تانية منال وي واش داك الكراف كنجيو نحطوهم بحال هكاك ولا زعما ما داكشي لا لا كتحسبو كيف كيف كنقول على لي بوان حيت اتون بلاتي فوالا كنشوفو الديبي سان ملي كيكون عندنا الديبي كيساوي 5 حيت عندنا الا كان عندنا واحد الفيتاس دو روتاسيون راه كتكون عندنا واحد لا كورب ديال اش وهاد لا كورب ديال اش وهاد ليليفاسيون ال ديبون دو ديبي الا كان ديبي 5 à la hauteur de d'élévation là quand tu tel 80 dit ou quand ou quand flux des abscisses à le point 5 la d'ordonnée à la 80 ou quand dire le point après à tenir de même tel que nous allons les points câblés après quand tracer la courbe d'elle quand lier les points c'est bon. ماشي زعما كياخد بزاف ديال الوقت واقيلا اوكي ياخذ الوقت ماشي ولكن سي لو ترافاي دوموندي دونك المهم كدير كتراسي هاد لي دياغرام ابري كندوزو لا كيسيون تانية لا كيسيون تانية قال لك دوني ماشي دوني قال لك تروفي لا كاركتيرستيك دو ريزو سيتادير ديال داك لا هوتور دي منال ليفاسيون وي دابا في لاكس ديال الابسيس كتكون كي وفي في لوردوني لو دوني كنديرو واحد ليشيل ياك ابخي حيت ما يمكنش تسمي هذا مثلا اش وانت عندك متخاسي اش ومتخاسي ان ومتخاسي فهمتي انا درت واحد لي شيل فلاكس دوردوني ابخي ملي اش درت حداها اش مي تخاسيت لو روندمون درت حداها لو روندمون فهمتي غير وكان الا ما كانش هنايا بدلت لي شيل هنايا الا شفتوا واحد لي شيل كيبان لكم هنايا ديال ان بي اس اش غير باش تبان لكم ليفولوسيون ديال ان بي اس اش نقدر نخدم بهاد لي شيل اللي كنت حطيت في الاول ولكن هاد لي شيل كانت مسلكاني بوغ اش وكانت مسلكاني بوغ لو روندمون مي جوست بوغ هاد الان بي اس اش راه غيكون ما باينش بزاف بيسكو هذا الفاري دو 1 جوسكا 4 فهمتي داكشي علاش درت واحد لي شيل وحده اخرى حداها غير باش تبين لينا ان بي اس اش سي بون ودرت حداها ان بي اس اش مزيان وي صافي شكرا بزاف داكوغ بالنسبة لا كيستيون الثانية كما قلت لكم قالوا لنا تروفي لي كاركتيرستيك دو ريزو دو بومباج كل ما كون قالوا لنا دوني راه غنديرو لي كاركتيرستيك ديريكتومون ولكن هما قالوا لنا تروفي سيتادير خصنا نديرو الريزونمون الريزونمون كي كيدار سيتادير شنو هي ديك لا هوتور دو موندي فور نوصلو هاد الما دو ان جوسكا البوان بي Le travail demandé, il se base sur le théorème de Bernoulli. Quand tu prends entre A et E, ou quand tu prends entre S et B. Donc, Bernoulli entre A et E. Qu'est-ce que c'est qui m'a dit? HA plus HE plus les pertes les canines. Et comme tu vois, تاخدو ديك اش بحال لا هوتور نو اش هي لا شارج اللي كاينه عند ا عندكم تشوفوا هنايا تقولوا اش او راه كبر من اش ا نو راه اش ا كبر على اش او كل ما كانش اش ا كبر من اش او راه لي كل مو غيدوز من او حتى ل ا فهمتي دونك اش ا حيت كبيره داكشي علاش عندنا الملف الفوق سي بون دونك كنديرو اش ا كتساوي اش او plus delta H d'aspiration, c'est-à-dire les pertes de charge, les canines d'aspiration. Et de même, quand on dit le théorème de Bernoulli entre S et B. Quand je fais une A, donc Bernoulli entre A et E, qu'est-ce que c'est HA, voilà, HA, qu'est-ce que c'est HE, plus delta H d'aspiration. Et pour la conduite de refoulement, HS, elle sera égale à HB, plus delta H de refoulement. Après, Kandero, pardon, Kandero HA moins HB. H1 moins HB, qu'est-ce que c'est, HE
moins HS plus delta H d'aspiration plus delta H de la conduite de refoulement. Ou il y a l'arton qui marque l'élévation. L'élévation, il y a H dès la sortie, moins H dès l'entrée. Et nous faisons qu'on se voit par rapport à le circuit LED. Non. Donc, il y a moins HC. C'est-à-dire, HC qui m'a dit comme nous, HS moins HE. Donc, il y a, puisqu'on a un clobin, on dirait moins HC. Ou il y a delta H aspiration. Delta H aspiration. C'est delta H dès le refoulement. الرسم ديالهم هو دلتا اش في هاد لا كوندويت كامل في هاد لو ريزو اللي عندنا كامل داكشي على دلتا اش اسبيراسيون دلتا اش ريفولمون كيساوي لنا دلتا اش ابري هاد دلتا هي اش ا مو اش بي ايل سيكري سو هاد لا فورم سي بون حنا عندنا كنقلبوا على اش سي دلتا اش اون فالا كالكولي ابري كتخصنا الى لقينا نقدر نحسبوا اش ا واش بي راه le calcul sera facile ياك كنشوفوا واش عندنا لي دوني كنديروا ديك لا فورمول ديال اش اش شحال كتساوي اش بي دي شحال كتساوي لا كوميلاسيون دو شارج اش ا كتساوي زد ا زد ا بلس بي ا سور جي بلس في ا كاري بلس سور دو جي موان دو ميم بور بور اش بي بالنسبه لا سيرفاس كما كنقول لكم لا سيرفاس ديال لي ريزيرفوار PC, P atmosphérique. La pression, c'est la pression atmosphérique. Et la vitesse, elle est considérée nulle. C'est bon. Donc, quand je suis à la vitesse, je dis PA, puisque égale à P2, la KMCO. Après, je suis à la vitesse, ZA moins ZB. Donc, là, effectivement, la différence de HA moins HB égale à ZA moins ZB. Donc, je dis que nous avons هاد اش ا مو اش بي كنعوضوها هنايا كتخرج لينا اش سي اش سي شحال كيتساوي حيت لو بوت ديالنا هو ان كالكوليو داك لا كاركتيرستيك ديال الغيزو ماشي ديال لابوم ديال الغيزو سيتادير ليليفاسيون دوموندي اش سي كتساوي زد بي ناقص زد ا بلس دلتا اش سيتادير لينيرجي اللي خصنا نعطيوها لو فلويد دوموندي هي اللي غتوصل لينا لو فلويد من نيفو ا حتى نيفو بي وكنزيدو عليها ديك لينيرجي باش تكومبونسي لينا لي بيرت دو شارج هادي هي اش سي دوموندي والريزونمون كيكون فحال هكا ديما نورمالمون هذا ليكزام الوحيد اللي شفت فيه انه طالبين ريزونمون كيفاش سينو راه كيمشيو ليك ديريكتومون ما كيديروا لك لا سؤال الاول لا سؤال الثاني كيقول لك نيشان احسب ليا من لا كيسيون الاولى احسب ليا لو بوين دو فونكسيونمون انت شنو غدير غدير هاد لو دياغرام ابري هاد هاد الديمونستراسيون ما عندك ما دير بها كدير نيشان هاد لابري هاد ليكواسيون اش سي كتساوي زد بي موان زد ا بلس اش اش دلتا اش بور ابليكاسيون نيميريك ديال دلتا ديال اش سي حتى نحتاجوها بور نتراسيو اش سي دونك اش سي كتساوي لينا 36 بلس 0.03 تيغي ابليكاسيون نيميريك الا غتخدموا على هاد المهم فيريفيو لابليكاسيون نيميريك اي ابري لا كيستيون الثالثه هنا درنا اش دوموندي لا هوتور ديليفاسيون دوموند بالنسبه لو بوين دو فونكسيونمون ديال لا بومب الا شفنا هنايا لي كاركتيرستيك ديال لا بومب هي ليليفاسيون ديال لا بومب و ليليفاسيون ديال لا بومب فوالا وباش تكون عندنا واحد لو بوين دو فونكسيونمون لي خص لا بومب تخدم عليه خص هاد الاش ديليفاسيون خصها تكون ايغال داك الاش دوموندي الاش دوموندي هو اللي حسبناه كي فاري اون فونكسيون ديال الديبي ملي كيقولوا لنا ديتيرمينيو لو بوين دو فونكسيونمون ديال لا بومب راه كيقولوا لنا خرجوا لينا لا هوتور ديليفاسيون ديال لا بومب وكيقولوا لنا خرجوا لنا لو ديبي ديال لا بومب راه كيديتير لو بوين دو فونكسيونمون كيتخرج بهاد دو بهاد لو كوبل ديبي ولا هوتور ديليفاسيون شنو كنديرو كنتراسيو هاد لا كاركتيرستيك اش سي ديال الغيزو كنمشيو للديبي كنعوضو هنايا بخمسة بعشرة على حسب شحال دوك لي فالور ديبي اللي كاين عندها في الطابلو وكنتراسيوها هي هادي او موف الا كانت كتبان لكم كنمشيو لانتيرسيكسيون ديالها مع ليليفاسيون ديال لا بومب اللي كتقدر لا بومب توصلو لينا خص هاد ليليفاسيون ديال لا بومب ايغال ليليفاسيون دوموندي بار داك لو سيركوي اللي عندنا دونك كنمشيو لانتيرسيكسيون ديالهم
كنديرو لا بروجيكسيون في هذا لاكس كتخرجينا كيو ام سيتادير لو ديبي دو فونكسيونمون شحال يكون الديبي وشحال تكون لا هوتور ديليفاسيون الا شفتو هنايا مزيان هادي راه كتكون ابوبخي 1.44 وهادي 68.5 تقريبا ولا 68 معقول فوالا خديتها انا 68 بوغ ايفيتي داك المشكل ديال الكالكول فاصله تخربيق دابري لو غراف لا كيو ام كتساوي 44 لتر بار سكوند و اش ام كتساوي 68 متر بيان سور الا درتيه في بابي مليمتر راه احسن غيبان لكم لي فالور مزيان سي بون هنا ديتيرميناسيون ديال لو بوين دو فونكسيونمون كيما قلت لكم نورمالمون وي ولكن هذاك اش سي فاش كنحسبوه ما كنحسبوش زعما اكزاكت كناخذو شي دي فالور قلال يعني داكشي ما غاديش يكون اكزاكت 100% زعما نجبدو هذاك البوان شوفي الا غديري اكزاكت ما بيان سور راه اون ميثود غرافيك راه ما كتعطيكش داكشي اكزاكت فهمتي ولكن هنايا ملي كتاخذ كو ان على حسب داك الطابلو اللي عطاوك الا درتي فين هو داك الطابلو ماشي هذا فوالا ملي كتاخذ كو ان هو 5 وكتحسب اش سي كتاخذ 4 10 كتحسب اش سي راه بحال هكا كيكونوا دوك كومون كيكونوا ديك لي بوين راه شويه وي كاين ديالهم كاملين ايه ما فهمتش لا كيسيون ديالك زعما نجرب على حسابي انا في الاول كندير شي 3 بوين كاك فهمتي لا الا درتيهم كاملين غير بوغ افوار داكشي بلوز اكزاكت فهمت سي بون هنايا كما قلت لكم بالنسبه لا بروميير كيسيون كيقول لك ديتيرميني ليا لو بوين دو فونكسيونمون شنو كدير ما كتحتاجش ديك الساعات ترسم هذا ديال لوغوندمون ولا ترسم ديال الان بي اس اش كترسم اش على حسب الطابلو اللي عطاوك ابري كدير هاد ليكواسيون ديال اش سي وكتحسب بها داك الاش ديال الريزو لي الكاركتيرستيك ديال الريزو ابري كنمشي لو بوين دانتيرسيكسيون وكتخرج دي بي وكتخرج الاش ديال الفونكسيونمون هذا هو اللي كيتعلق بلو بوين دو فونكسيونمون دو لا بومب ابري لا كيسيون ديريكتومون دائما لا كيسيون اللي كتكون تابعها كتكون كالكولي لا بويسونس ابسوربي بار لا بومب سيتادير لا بويسونس اللي عطينا لا بومب ماشي ديك لا بويسونس اوتيليزي سيتادير ماشي ديك لا بويسونس هيدروليك هي لا بويسونس ابسوربي غير اللي عطيناها بار اون سوا بار شي موتور ايتترا دونك عندنا كنخدمو هنايا لا رولاسيون دو روندمون لو روندمون شحال يساوي كيساوي لا بي هيدروليك لا بريسيون هيدروليك سور لا بريسيون ابسوربي حنا شنو مطلوب منا مطلوب منا هاد لا بريسيون ابسوربي هاد لو روندمون واش نقدروا نخرجوه ايه صوب الغرافيك ديجا عندنا واحد لا كورب ديال لو روندمون كنديروا لانترسيكسيون كنشوفوا هاد لو ديبي كنشوفوا لانترسيكسيون ديالو مع هنا وكنحدوه ولكن هاد لا ميثود غرافيك كما قلنا راه ما كتعطيكش ديما دي فالور اللي هما قرب دونك احسن حاجه كديرها كدير المهم كدير باش تسلك راس كدير لانتربولاسيون وفي الاغلب الاحيان كنديروا هاد لانتربولاسيون هنايا الا شفتوا هاد نو في الطابلو ديجا في الديبي فين كاين كنا كيساوي 44 الى مشينا للطابلو نشوفو 44 كاينه هنايا بين 40 و 50 دونك كنمشيو للغوندمون محصوم بين 79 و 77 ياك دونك كنديرو كيكون عندنا فوالا لو روندمون اي كومبري انتر 77 اي 79 ابري كنديرو انتربولاسيون لو نو لا كندير لو روندمون موان هاد لا فالور اللي كاينه هنايا سور 44 موان لو ديبي كوريسبوندون لهاد لو روندمون اللي هو 40 كيساوي لينا 77 ناقص 49 على الدي بي اللي كوريسبون 77 هو 50 الدي بي اللي كوريسبون 40 هو 40 المهم هادي ميثود دانتربولاسيون وكتخرج داك لو روندمون هنايا باغ ان كالكول باغ انتربولاسيون خرج لينا هو 78.2% منال وي عافاك واخا تعاودي ديك لا فالور 44 اللي جبتيها لا فالور 44 شنو درت لانترسيكسيون اونتر اش و اش سي هنايا
ودرت درت البروجيكسيون على البوان على لاكس دي زابسيس حيت هو اللي فيه الديبي. وهنايا الا شفتي الديبي راه تقريبا 44. اه صافي شكرا سي بون. وبالنسبه لاش ام راه كنديروا على لاكس دي كوردون دوغدوني بلوتو اش ام. ابري قلت لكم هنايا كنحسبوا لو روندمون. ابري كتبقى لينا باش نحسبوا هاد البويسونس ابسوربي خصنا نحسبوا لا بويسونس هيدروليك. لا بويسونس هيدروليك كي كتحسب راه ديجا في الكور في الريزومي اللي درت ديال لي بومب راه فيه لا بويسونس هيدروليك ولا لا بويسونس افيكتيف دو لا بومب كتسمى هي رو فوا جي فوا ديبي ديبي دو فونكسيونمون و اش دو فونكسيونمون دو لا بومب اللي حددنا دابا في لوكا ديالنا الديبي هو 44 وهادي. وبالنسبه لا هوتور دي ليفاسيون راه لقيناها هي 68 متر فوالا. غير دو البال كما قلت لكم عافاكم هنايا الديبي بمتر كوب بار سكوند ماشي بليتر بار سكوند فو فير اتونسيون فهاد لو بوين. كنرجعو هنايا بالنسبه لا بريسيون لا بويسونس هيدروليك كتساوي لنا رو فوا جي فوا ديبي دو فونكسيونمون. هاد ملي كتشوفوا كيو ام ولا اش ام هو ديال لو بوين دو فونكسيونمون. كنديروا اون ابليكاسيون نيميريك هنايا كما قلت لكم ما تنساوش هنا كيخدموا بسيستيم انترناسيونال سيتادير ديبي بالمتر كوب بار سكوند بار سكوند اي فوالا. بالنسبه للاوتور ديليفاسيون سي المتر. هنايا كتخرج لنا واحد لا فالور كنحولوها اون كيلووات كيلووات ولا بالوات سي بون. وي ليكسبرسيون ديال بويسونس هيدروليك منين جبناها؟ كتعطى في الكور عطاتلك في الكور هي رو فوا جي فوا ديبي فوا لاوتور ديليفاسيون. ها هي باش نرجع ليها للكور هي هادي هي هاد لا بويسونس افيكتيف فهمتي ولا لا بويسونس هيدروليك سي بون. هادو نوماسيون هادشي اللي كاين ابري سي بون. دونك لقينا الغوندمون لقينا لا بويسونس هيدروليك دونك لا بويسونس ابسوربي كتساوي لنا لا بويسونس هيدروليك على الغوندمون. دونك باغ ان كالكول في كنديرو لي فالور ديالنا كتخرج لينا لا بويسونس ابسوربي هي 37.47 كيلووات كيلووات. ابري وي غير هو بوغ داك ليكزامان اللي كنخدم معنا في لا كلاس ما دارش كاع هاد القد اعتبر لا بويسونس ابسوربي هي لا بويسونس هيدروليك خدم غير بديك غو جي كي ام اش اي جي سي با صراحة ولكن نورمالمون كتكون هي هادي هادي هي اللي كتكون لا بويسونس ابسوربي. لا هو خدم بويسونس ابسوربي هي كي فوا غو فوا زعما هاديك غو جي كي ام اش المهم صراحة ما عرفتش ولكن تمني شفت لي زيكزامان اللي دازو هاد وكدا كنشوف كيديرو غو كتساوي لا بويسونس هيدروليك على لا بويسونس ابسوربي. دونك هنايا تكون واحد الكونفيزيون. المهم نعاود نسول ونتاكد راه نقول لكم غنرد عليكم باش ما كان سي بون باش ما نقولش لكم شي حاجه خاطئه. سي بون شيماء جو بونس شيماء بالنسبة لا كيستيون لا سانكيام كيستيون كانت ابروبو ديال لا كونديسيون دو نون كافيتي دو بومباج باش نتفاداو ديال داك المشكل ديال الكافيتاسيون. وي كيو زعما في الغوندمون كنديرو زعما لا بويسونس دابا لا بويسونس ابسوربي راه هي زعما صغيرة على لا بويسونس فورني حيتاش لا بومب كتابسوربي ماشي ما كتابسوربيش يعني كاع هذيك لا بويسونس فورني لا بومب يعني لا بويسونس ابسوربي راه هي اللي كاينه في الفوق وفي الديناموناتور كاينه لا بويسونس فورني ما فهمتش. لا راه هنايا كي كونسيديريو ديك لا بويسونس ديك ابسوربي بار لا بومب كيعتبروها هي ديك لا بويسونس فورني فهمتي. وبالنسبه لديك لا بريسيون بالنسبه لديك لا بريسيون
هيدروليك هي لا بويسونس اللي استعملنا بوغ داك ليليفاسيون بوغ افوار اون تيل ليليفاسيون فواحد لو دي بي فواحد لو دي بي بريسي. دونك سي بون نعاودو نزيدو نقلبو على هادي حيت هو زعما جو سيغ حيتاش دار هاد لا فورمولا هادي دار غو جي كي ام اش صافي حتى انا جو حتى انا دو ما بار جو في فيريفي وغنقول لكم سي بون منال وي منال واش قلتي الابسوربي اللي هي اللي فورني اللي هي اللي كتعطى من داك من سوا من الموتور ولا من سورس داليمونطاسيون والهيدروليك هي اللي خاصنا باش تخدم لا بومب ياك هي اللي خاصنا باش نافوار اون تيل اليفاسيون في واحد لو دي بي بريسي. وشنو هي داك الفورميل ديال ابسوربي داك حتى شنتي درتي تماك غير عوضتي ما عرفتش شنو هي الفورميل ديالها ديال اش ديال الهيدروليك ديال ابسوربي ابسوربي راه حبسنا راه كنحسبوها انطلاقا من هاد لا غولاسيون ديال الغوندمون صافي دينو الا كان عندك لوكا ديال شي موتور راه كتساوي لينا داك لو كوبل دو موتور فوا لا فيتيس دو روتاسيون الموتور ولكن ما كتعطاش هاد لي ديتاي على لي ديتاي على السورس ديال داليمونطاسيون دو لا بومب نتي فهمت شكرا سي بون بالنسبه لا كيسيون 5 كانت كونسيرنون لا كونديسيون دو نون كافيتي دو لا بومب واش فيريفي ولا لا قلنا لكم الا كانت باش تكون فيريفي شنو خصنا تكون خص هاد ال NPSH ديسپونيبل خصو يكون كبر من ال NPSH ريكي اللي كيتعطى بار لو كونستركتور ولكن في لوكا ديالنا حنايا لا كيتعطى بداك الدياغرام كنمشيو لداك ال NPSH لي كوريكس لي كوريسبون لو داك لو ديبي اللي هو 44 دونك الا مشينا فوالا الا مشينا ل NPSH كنمشيو لهاد الديبي وكنديروا لانترسيكسيون ولكن سي ميو نديروها بلانتربولاسيون لانتربولاسيون لو ميم كالكول اللي درنا على الغوندمون نديرو على ال NPSH روكي دونك الا مشينا ل NPSH نرجعو عاوتاني لداك الطابلو ديالنا عندنا الديبي اونتر 40 و 50 هو 44 ياك وعندنا ال NPSH في هاد لوكا ديال 44 اللي كومبري اونتر 0.5 و 2.7 ابري كنديروا لانتربولاسيون وكنخرجوا لا فالور ديال NPSH روكي سيتادير دوني دوني بار داك الطابلو ديال اللي كيعطيه لينا الكونستركتور ديال لا بومب بالنسبه لدابا حسبنا هاد لو تيرم بقى لينا هاد لو تيرم هاد لو تيرم اي سورا كالكولي بار نو ميم لا فورمول ديالو راه ديجا عطيتها في لو ريزومي ديال الكور هي بي اتموسفيريك سو روجي موان زيد داسبيراسيون كنعاود نشرح هادو زيد داسبيراسيون هي هاد لا هوتور انتر او اي اش اي ابري موان زيد داسبيراسيون moins la vitesse d'aspiration, c'est-à-dire la vitesse qui est de l'eau à l'entrée de la pompe, moins delta H d'aspiration, c'est-à-dire les pertes de charge de la conduite d'aspiration qui est de la pompe, moins la pression saturante, de la pression saturée de la température 20 degrés Celsius. Et quand tu as fait l'exemple, je me souviens plus, moi-même, qu'est-ce qu'on donne دونك زيد اسبيراسيون كما قلت لكم هي لا هوتور انت لا بومب اي لو بوين ا لو بوين دو برودكسيون هي بي زيد بي موان زيد ا اللي كيساوي لينا زيد اللي كيساوي لينا بار كالكول نيميريك كتعطينا هادي 3 متر فوالا بالنسبه ل لا فيتيس داسبيراسيون لا فيتيس داسبيراسيون كما قلت لكم لا فيتيس هي دي في على اس كاري على plutôt على لا سيرفاس دونك دي بي راه هو داك 44 اللي كنا خدينا في لو بوين دو بوين دو يربي لو بوين دو فونكسيونمون وبالنسبه لا سيرفاس راه كنشوفوا لا جيومتري ديال لا كوندويت
la conduite d'aspiration là déjà t'as lina je pense là déjà t'as lina voilà la géométrie d'elle longueur d'elle diamètre et le coefficient de perte de charge d'elle Hazen Williams quand on a des diamètres par pour déterminer la surface d'écoulement ou la section d'écoulement c'est bon qu'on calcule la vitesse مزيان حسبنا هاد زيد اسبيراسيون هادي كيما قلت لكم كناخذوها 10 هادي كناخذوها زيد اسبيراسيون راه حسبناها لا فيتيس حسبناها دلتا اش اسبيراسيون باش نحسبوها هازن ويليامز عندنا الديبي دونك كنخدموا هازن ويليامز في ديك لا كوندويت داسبيراسيون كنخرجوها بالنسبه للبي راه كتكون دوني كتكون دوني في لونسي ديكزام صافي كنديروا الكالكول كتخرج لينا واحد ان بي اس اش ديسپونبل اللي هي 6.22 متر دونك ملي كنكومباريوها ب ان بي اس اش ريكي سي داجير دوني بار لو كونستركتور اللي كتعطينا 2.58 دونك كبيره دوكو لا كونسيما لا كونديسيون دو نون كافيتي اي فيريفي دونك جاوبنا على السؤال سي بون s'il vous plaît, qu'il y a une question à la question. Ah, j'ai une question à la question. Je vais vous dire, atteignez la condition à la pression de saturation. Après, quand on cadre, quand on cadre la pression, ça fait. Hachi, le cas, t'as déjà concernant le NPSH. La dernière question, Galoulek, comment varie le débit du système de pompage lorsque la vitesse de rotation de la pompe est ramenée à 1700 tours par minute? Avant, je sais qu'on a 1500 tours par minute. D'abord, dinara 1700 tours par minute. Galulina, qui raconte d'abord, qui raconte avec le débit. Je ne sais pas. Faites la question de la variation. Quelle est directement les relations de similitude. Les relations de similitude. Je ne sais pas. Galulina, le variant qui représente la variation de la débit et la variété de la vitesse. La variation de la hauteur d'élévation et la variété la vitesse et de même et la variété la vitesse qui fait que tu varies la puissance. Si tu as fait la variation, tu as fait les relations de la similitude. C'est bon. Donc, je vais vous demander maintenant. Je vais vous demander juste. Je vais vous demander le débit. Quel est le débit de la relation? Quand je vous N, le crédit, je vais vous demander 1500. Je vais vous demander و كل قديمه راه هي ديبي القديم هو 44 ابري كنخرجوا هذا كو بريم دو ميم الا كنطلب طلبوا منا لو بوين دو فونكسيونمون قلت لكم شنو هو لو بوين دو فونكسيونمون هو لو كوبل اللي سورا اللي ديتيرميني بار واحد لو كوبل اللي هو ديبي اي لا هوتور ديليفاسيون دونك الا قالوا لنا الا فارينا لا فيتيس كيفاش فين غيكون عندنا لو بوين دو فونكسيونمون عطيونا لو بوين دو فونكسيونمون راه غتحسبوا الديبي جديد وغتحسبوا لا فيتيس لا هوتور ديليفاسيون جديده اي ابري تعطيو هاد لو كوبل هي لو بوين دو فونكسيونمون لو نوفو بوين دو فونكسيونمون اي دو ميم الا قالوا لكم كيفاش كتفاريا لا بريسيون غديروا لا بويسونس بلوتو غديروا لا ميم شوز منال وي H' avec le prime, ou avec le couple jdid. Blati? Non? H' ou que prime? Hadchi li kayen ta'ta en général les pompes. Hada, je pense, chamel bzaf, ou mazal hna atou kalou lik dir lina had démonstration, c'est-à-dire trouver, mais galouch redonné. Mouhim. هضروا على كل شيء في هذا لو بروبليم راه الانغلوب كاع لي بوين اللي خصكم تعرفوا على لي بومب جو بونس هذا الشيء اللي كاين عافاك واحد السؤال وي الا كانت ديك لا كونديسيون ديال نون كافيتي ما محققاش ما كيكونش شي حساب ولا شي كوريكسيون من بعد منها لا صافي كيقول لك سوا واش محققه كدير دي كومباريزون سوا كيقول لك
اعطيني مثلا واحد لا كونديسيون كيما قلت لك على لا بريسيون باش تكون محقه، فهمتي؟ ولا قالوا لك اعطيني واحد لا كونديسيون على لا بريسيون، غير كتونكادري هذا هذا لو تيرم كامل كديروا كبر من ان بي اس اش روكي. وبالنسبه لان بي اس اش روكي كتحدوا باغ انتربولاسيون دابري داك لو طابلو اللي كانوا عطاونا في الاول، اي بور لي زوتر تيرم راه يل سوغون كالكولي ابري كنت كتخرج لا بريسيون. من العاودي عفاك هادشي اللي شكرا على الا كانت محقه ولا ما محقاش. لا قالت لي سولتني قالت لي زعما الا كانت الا ما كانش محقه واش كنديروا حنايا شي كالكول واش كاينه شي حاجه اخرى كتزاد كنزيدوا شي كوريكسيون. قلت ليها لا ديجا ما كيقولوش ليك زعما شنو غنديروا الا ما تحققاتش ولا شي حاجه بحال هكا، غير كيقولوا لك سوا لي كيستيون اللي كيطرحوا في هذا لو كادر كيقولوا لك واش فيغيفي بعدا واش الي واش محقه سيتادير كدير لا كومباريزون كتمشي كتحسب هذا الان بي اس اش ديسپونبل بحال لا فورمول كتشوف واش كبر من ان بي اس اش روكي اللي كيتعطى لينا داك طابلو وكنخرجوا بار انتربولاسيون. ياك الا كانت هذيك برا كنقولوا فيغيفي بوان ما كنزيدو والو، الا ما كانش فيغيفي راه ما كندورو اينو فيغيفي وكنحبسو، فهمتي؟ اما حاجه اخرى بعض المرات كيقولوا لك اعطيني لا كونديسيون على كيفاش غتكون لا بريسيون باش ما يكونش عندنا هذا الفينومين دو كافيتي ولا دو كافيتاسيون، كنديروا هذا الان بي اس ان بي اس اش ديسپونبل كنديروه كبر من ان بي اس اش روكي وكنكادريو هاد هاد لا بريسيون، فهمتي؟ كدير كبر من ان بي اس اش روكي، ان بي اس اش روكي راه دوني بار لو كونستركتور با داك طابلو كنخرجوها بار انتربولاسيون وكنردو هادي كنديرو واحد لي سامبل انكادرمون باش نعرفو غير لا فالور كريتيك ديال هاد لا بريسيون لا بريسيون دو ساتوراسيون. صافي هادشي اللي كاين في لي كيسيون اللي كاين دابا هاد روكي ديسپونبل ما فهمتهمش مزيان هاد لي دو تيرم. بالنسبه للروكي بحال الا قلتي هذيك مينيمال اللي ما خصهاش ديباسيها، فهمتي؟ وديسپونبل هي اللي عندنا حنايا او رياليتي. فهمت. هذيك روكي بحال ملي كيعطيك ملي كتشري لا بومب كيقول لك الكونستركتور شوف ما ديباسيش لي هاد لا ماشي ما ديباسيش خصك ما وي فوالا كيعطيك هاد الان بي اس اش روكي كيقول لك ما تزيدش تنقص من فهمتي فهمت باش تكونش صغر منها. فهمت. المهم جو بونس هادشي اللي كاين في لي بونط. الا عندكم شي كيسيون هنايا في هاد ليكزام كانت قالوا لنا قالوا هذا السؤال كومون فاري لو دوبي دو سيستيم دو بومباج لورسكو لا فيتيس دو روتاسيون دو لا بومب اي رامني ا 1700 تور بار مينوت. وكانت هذه لا بروميير بارتي ديال لا كيسيون. لا دوزيام بارتي ديال لا كيسيون قال لك ديتيرميني حتى غرافيكمون غرافيكمون جو بونس غنخدموا حتى هي لي ميم غولاسيون ديال دو سيمي ليتود كنبقاو، ولكن هذه طويله شويه بحال الا غنعاودوا الخدمه ديال لا كيسيون الاولى سيتادير هاد كنعاودو نحسبو ديك لي كيو اي ديك لي ديلي مثلا الا كان عندنا 5 وي الا كان عندنا 5 شحال يكون دي بي جديد باش نعاودو نتراسي واحد الاش بريم باش نعاودو نتراسي، ولكن جو بونس واش حتى شي حاجه بحال هكا باش نعاودو نتراسيو هاد الاش بريم الجديده يا ابري غنديرو عاوتاني لانترسيكسيون مع اش سي وتما فين غيخرج لينا لو بوين دو لو بوين دو فونكسيونمون.